السلام عليڪم ورحمة الله وبرڪاته نحمده و نصلي علي رسوله الڪريم اما بعد ناظرين ڪرام اڄ ٽين رات آهي سحري ٽائيم جي انشاء الله تعالي توهان کي فائدو پوندو ڇاڪاڻ ته اسان توهان کي هتي ڪافي وڊيو به ڏيکارينداسين قرآن پاڪ سان رليٽيڊ ۽ قرآن جون آيتون توهان کي ٻڌائينداسين هي الله جا حڪم آهن انهن سان جيڪڏهن توهان پاڻ کي سنڀاليندؤ ۽ انهن حڪمن تي هلندؤ ته الله تعالي توهان کي مدد حاصل ٿيندي. پهرين آيت مان سورة بقره جي کنئي آهي، آيت نمبر 233. اهو مائن کي حڪم ٿو ڪري، تنهنجي ڪري مان ڀينرن ۽ نياڻين کي چوندس ته هن کي ڌيان سان ٻڌو. رب سائين فرمائي ٿو ته اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والوالدات يرضعن اولادهن حولين ڪاملين چئي ٿو ته مائن کي کپي ته پنهنجن ڄاول ٻارن کي گهٽ ۾ گهٽ ٻه سال کير پيارين. لمن اراد ان يتم الرضاعه جيڪي اهو ٻه سال پورا ڪرڻ چاهين ٿا، جن ڪنهن سبب جي ڪري نٿا چاهين ته وري اڳتي حڪم ان جو ٻيو ايندو. باقي انهن مائرن جي خوراڪ، انهن جي پوشاڪ هلي چليء وانگر پيء تي آهي. معنيٰ ظاهر آهي ته ٻاء جيڪا ٻار کي کير پياري ٿي، انهيء کي طاقت کپي، کاڌو خوراڪ کپي. باقي الله فرمائي ٿو، لا تڪلف نفس الا وسعها اسان ڪنهن کي به سندس حيثيت کان مٿي بار ڪونه ٿا وجهون، پوء جيترو توهان جو حيثيت آهي اوترو ان ماء جي توهان ان جي خدمت ڪيو. وري چئي ٿو ته ان ٻار جيڪو آهي انهيء جي ڪري نه ماء کي تڪليف ڏجي يا ان کي پريشان ڪجي ۽ نه ڪو وري ٻار جي ڪري پيء کي تڪليف ڏجي يا وارث آ ته انهيء تي به ائين آ. پوء فان ارادا فصالا جيڪڏهن ٻئي زال مڙس پاڻ ۾ ارادو ڪن ٿا ته اڳتي اسين ٿڃ نه ٿا ڏئي سگهون يا ڪو سبب آ عن تراض منهما وتشاور ته پوء پاڻ ۾ مشورو ڪن. ائين مائي ائين ڪانه چوندي ته مان هاڻي بس نه ٿي کير ڏيان. پنهنجي مڙس جي سان لازماً انهيء ۾ پاڻ ۾ مشورو ڪندا ته پوء ان تي ڪو ڏوهه ڪونهي ڪو. پر هاڻي تان ٻار جو ڇڏايو ٻه سال پورا ڪونه ٿيا ته ڇا ڪجي؟ دٻي جو کير پيارجي؟ نه قرآن ڇا ٿو چئي؟ وان اردتم ان تسترضعوا اولادڪم ۽ جيڪڏهن پنهنجي اولاد کان ٻيء کان کير پيارڻ گهرو ته پوء انهيء کي به توهان هلي چلي وانگر پياريندڙ کي جيڪو ڏيڻو ڪيو سو پهچايو، تڏهن اوهان تي ڪو گناهه نه آهي. مفت ۾ ڪير ڪونه کير پيئندي، انهن کي کاڌو خوراڪ ڏيڻو پوندو، ڇو ته انهن کي پنهنجو ٻار به هوندو. ۽ الله کان ڊڄو ۽ ڄاڻو ته جيڪي الله ڪندو آهي سو الله ڏسندو آهي. کير پيارڻ طبيعتن کي ڦيرائي ٿو ڇڏي. تنهن تي شاهه لطيف جيڪو آهي سو ان تي شعر چيو آهي ته ڀلي ڄايون مائرون سنديون صالحن، محشر جي ميدان ۾ انهن ڏاج ملن، ٻين ويچارين اوجاڳي اجا ڪيا. معنيٰ کير مان اهو وڊيو جيڪو ڏيکارڻ پئي چاهي اها هڪڙي سائنٽيفڪ ميڊيڪل وڊيو آهي. اهو چوي ٿي جيڪڏهن هڪڙي عورت پنهنجي پٽ کي ٻار کي ٻه سال کير پياري ٿي ته انهيء سان ان ماين کي مائي جيڪا آهي ڪيترن بيمارين خاص طور ڊائبيٽڪ کان بچي ويندي، بلڊ پريشر کان بچي ويندي ڇو ته اهو کير هن جي صحت لاء ضروري آهي ۽ ٻار جي لاء به ضروري آهي. هاڻي اسان الحمدلله آيت الڪرسيء تي اچون ٿا جو مون ڪلهه توهان کي چيو ان آيت الڪرسي جي باري ۾ هڪڙي رسول صلي الله عليه وسلم کان حديث آ ۽ جو راوي ابو هريره رضي الله تعالٰي عنه آ ته لڪل شيء سنام ڪا به شيء کڻندو نه ان جي چوٽي هوندي آ و ان سنام القرآن سورة البقره ۽ قرآن جي چوٽي آهي سورة بقره في آيت ۽ انهي ۾ هڪڙي اهڙي آيت آ هي سيد آي القرآن هي آيت الڪرسي ته انهي ۾ سڄي سورة بقره جي سڀني آيتن جو سردار آهي سورة بقره سورة بقره نه آيت الڪرسي. هاڻي اسان ٿورو انهيء کي ڊيٽيل ۾ ڪنداسين ته آخر الله الله جي رسول فرمايو آهي ته قرآن جي چوٽي سورة بقره آهي، ان چوٽيء تي سڀني جي سردار آيت جيڪا آيت الڪرسي آهي. هاڻي اچو ته ڏسون ته وئي ايترو امپارٽنس ڇو آيت الڪرسيء جو؟ بسم الله الرحمٰن الرحيم پهرئين ته آيت الڪرسي جي پهرين جيڪا آيت اچي ٿي ته الله لا اله الا هو. معنيٰ، اله معنيٰ جيڪي ماڻهو الله کان سواء ٻين کي سڏيندا آهن. جيئن مڪي جي مشرڪن اهي جيڪي بت لڳايا ولي اللهن جا انهن کي اله چوندا ها ته الله ٿو چئي ته الله لا اله الا هو معنيٰ هن سان ڪو اسسٽنٽ ڪونهي جو توهان انهي کي سڏيندو هو الله کان ڪم ڪرائيندو انهي کي ناهي ڪو اسسٽنٽ ڪو اله ڪونهي الا هو سڀ ڪم هو پاڻ ٿو ڪري. مڪي جي مشرڪن 360 مورتيون لڳايون الله جي ولين جون، ڇو ته قبرون ڪونهن، تنهن جي ڪري مورتيون لڳايون آهن ۽ ماڻهن کي چوندا ها ته اهي جيڪي آهن سي الله وٽ بهشت ۾ ويٺل آهن. اسان به چئون ٿا ته اسان جا ولي به هينئر بهشت ۾ آهن، الله وٽ آهن، پر جسم ڪونهن، اهو اڇن پکين ۾ آهن ۽ جيڪي وري شهيد آهن اهي ساون پکين ۾ اهي عرش تي الله سان ويٺا آهن ته اتي اسان جا به اتي ئي آهن. هي هنن کي به خبر هئي ته اسان جا جيڪي بزرگ آهن اهي نوح عليه السلام جي قوم جا بزرگ انهن جون مورتيون لڳايون آهن، آهن اتي پر هيء مورتي جيڪا آهي سا هنن کي ڪميونيڪيٽ ٿي ڪري آواز ٿي پهچائي. اهو هندو ٿا چون ۽ ظاهر آهي ته هندن جو مذهب اسلام کان پراڻو آهي ته ساڳي ڳالهه مڪي جي مشرڪن تائين پهتي ته بابا اهي مورتيون آهن انهن جي هٿ ۾ ڪجهه ڪونهي اها ته هڪڙو بت کڙو ٿيو آهي پر اها موبائل وانگر ڪم ٿي ڪري. جڏهن رسول الله صلي الله آيت جو جيڪا لاٿي ته لا اله لا اله الا هو انهي تي ڪاوڙجي پيا ۽ ڇا چوڻ لڳا مڪي جا مشرڪ وري به قرآن ۾ ٿو اچي اجعل الالهة اله واحد چي هيڏا الله جا اسسٽنٽ ۽ بزرگ ۽ ولي اهي جيڪي سو ان کي اهي ڇٽا ۽ الله هڪڙو سڀ ڪم ڪندو ان هذا لشيء عجاب چي ته عجيب شيء ٿو ڪري معنيٰ ادا ايڏو واندو آ نعوذ بالله جو سڀ ڪم پاڻ ڪندو حالانڪه ان اسان چئون ٿا ته الله جو جيڪو سسٽم آ نه آٽوميٽڪ آ ولا يعوده حفظهما هن سسٽم کي آپريٽ ڪرڻ ۾ ٿڪجي ئي ڪونه ٿو ڇو ته ان جو سسٽم آٽوميٽڪ آ چئي ٿو ڪن فيڪون چئي ٿو هي ٿي ته ٿي ٿو پوي هن کي ڪو اٽو ڳوهڻو ڪونه ٿو پئي نه ڪو پنڌ ڪرڻو ٿو پئي نه ڪو ڪو بار کڻڻو ٿو پوي ته ڇا جي لاء ٿڪبو ڇو ان کي اسسٽنٽ جي ضرورت پوندي ۽ انهيء تي الله تعاليٰ سورة يونس ۾ چيو آهي ته ويعبدون من دون الله الله کان سواء جن کي پڪارين ٿا ما لا يضرهم ولا ينفعهم معنيٰ انهن جي هٿ ۾ پاور ئي ڪونهي ته ڪو پٽ هڻن يا توهان کي ڪو نفعو ڏين ڇو ته اهي الله جا ولي آسمان ۾ ويٺا آهن انهن تان توهان جو آواز ئي ڪونه ٿو پڄي اڇا ماڻهن کي ڌوڪو ڇا ٿا ڏين چون ٿا يقولون هؤلاء شفعاؤنا عند الله چون ٿا هي الله کان ڪم ڪرائي ڏيندا شفاعت ڪري اسان انهن کان گهرون ٿا شفاعت هاڻي الله قرآن ۾ آندو آهي چي ماڻهن کي ڌوڪو ڏئي ٿا چون ته هي الله کان ڪم ڪرائي ڏيندا ته اتي الله ڇا ٿو جواب ڏئي چئي ٿو قل اتنبئون الله معنيٰ توهان الله کي ٿا اهڙي انفارميشن ڏيو بما لا يعلم في السماوات ولا في الارض جو انهي کي ئي خبر ڪانهي زمين آسمان ۾ ته اهو ڪم ٿئي ٿو معنيٰ الله چئي ٿو مون کي خبر ناهي ته اهي مون کان توهان کي ڪم ڪرائي ڏين ٿا، توهان کي خبر آهي، مون کي ٿا انفارميشن ڏيو جيڪا مون وٽ ئي خبر ڪانهي ڪا. سبحانه معنيٰ الله پاڪ اهڙن عيبن کان پاڪ آهي. الله جي ٽيڪنالاجي، ان جي قدرت ايڏي آهي جو هڪڙي انسان جيڪو دل ۾ سوچي ٿو اهو ٻڌي ٿو وٺي ۽ جيڪڏهن ان کي ڪجهه ڏيڻو اٿس ته ان لاء رڳو حڪم ڪندو ٿي ته ٿي ٿو پوي. وتعاليٰ معنيٰ تنهنجي آهي ته هن جي ٽيڪنالاجي هائي ليول جي آهي، اسين سوچي ڪونه ٿا سگهون. عما يشرڪون جيڪو اهي شرڪ ٿا ڪن. ڪير ٿو چوي ته اهو عقيدو ته هي بزرگ الله کان شفاعت ڪرائي اسان جو ڪم ڪندا، الله جو پاڻ ٿو فرمائي ته عما يشرڪون جيڪو اهي شرڪ ٿا ڪن، الله چوي ٿو اهو ڪانسيپٽ آهي ئي ڪونه مون کي ته خبر ئي ڪونهي توهان ٿا اسان کي ڏسيو. ته مڪي جي مشرڪن جڏهن ايڏيون آيتون لٿيون ته هنن ڇا ڪيو جو جيڪي 360 ولين جا بت ها انهن ۾ وري ڪي پنج ڇهه مشهور وڏا بزرگ ها جيئن اسان وٽ هوندا آهن ته پنهنجي مريدن کي چوڻ لڳا قالو لا تذرن آلهتڪم چي الله جي انهن ولين کي تهان پٺي نه ڏجو ولا تذرن ۽ خاص طور نه ڇڏجو ودون ولا سواعون ولا يغوث و يعوق نسرا پنج نالا ورتا اٿن وڏن بزرگن جا ته اهي ڪي ڪنهن جا نالا آهن؟ ڪنهن کان پڇئون؟ نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو صحيح بخاري ۾ هٰذه اسماء قوم صالحين من قوم نوح اهي جيڪي نالا ٻڌو اهي وڏن ولين جا نالا آهن جيڪي نوح عليه السلام جي قوم ۾ هوندا ها فلما هلڪوا جڏهن اهي هلاڪ ٿي ويا مري ويا ته ان جاء تي بت رکيا اٿن ته ڪم ڪري ڏيندا. هاڻي اها ساڳي ڳالهه جيڪا آهي نه هندن جي مذهب ۾ ساڳي آهي. هو چون ٿا ته ايشور جيڪو برهمان آهي سڀ ڪم اهو ٿو ڪري ۽ هو به انهن وٽ به ٽرنٽي آهي معنيٰ چون ٿا ته آهي ته برهمان هڪڙو ليڪن ان جا ٽي روپ آهن هڪڙو آهي شوا معنيٰ نگهباني ٿو ڪري، برهما جيڪو شيون ڪريئيٽ ٿو ڪري ۽ وشنو جيڪو پالي ٿو. هو خالق ۽ جيڪو پالي ٿو معنيٰ آپريشن، مينٽيننس، رزق ڏيڻ، هي ڪرڻ ۽ نگهبان ۽ انهيء ڇا ڪيو ته انهن جا وري وڏا وڏا بزرگ ٻيا گذريا آهن، ڪالا، ڪالي، راڌا، سرموتي، هنومان، گنيش، پارپتي، لڪشمي، راڌا، گرگا، سيتا اهي سڀئي هسٽاريڪل هنن جا بزرگ ۽ ولي رهيا آهن. اهي چون ٿا ته اسين جڏهن انهيء جي مورتيء ڏي وڃون ٿا ته اهو آواز ٿي پهچائي. اهو ڪٿان مون آندو آهي؟ اهو هن جو ڪانسيپٽ توهان وڃي ڏسو Murti Wikipedia dot O R G. انهن پاڻ لکيو آهي ريفرنس سان ته مورتي، Murti، is like a way to communicate with the deity اها مورتي پٿر جي آ يا چانديء جي آ يا ٺڪر جي آ اها ڪجهه ڪانه ٿي ڪري پر وي ٽو ڪميونيڪيٽ معنيٰ موبائل وانگر ڪم ٿي ڪري انهيء بزرگ تي آواز ٿي پهچائي جنت ۾ جنهن جي شڪل ٺاهي اٿن تنهن جي ڪر اصل شرڪ آ ته لوگون ڪو يي ڌوڪا ديا جاتا هي ڪي اصل شرڪ پٿر ڪي مورتيون ڪو پوجني ڪا نام هي اسان کي ٿا چون ته بابا هندو ته پٿر کي جي مورتين کي ٿا پوجن ۽ اسين ته مئل بزرگن کي ٿا پڪاريون اسان جو شرڪ ناهي بابا هو هندو بيوقوف ڪونهن کي هندو اسان کان سائنس ٽيڪنالاجي ۾ ايڊوانس آهن اهي مورتين کي ڪون ٿا پوجن هو ته چوندا مورتي موبائل آ پر اصل هو ان مورتي جي ٿرو ان بزرگ کي ٿا اپروچ ڪن ته ائين ته ائين ته نه چئو نه ته هي پٿر کي ٿا پوڄن ۽ اسان پنهنجي بزرگن کي جيڪي گذاري ويا آهن جنت ۾ ويٺا آهن پهچايون ٿا آواز اسان جو آواز ڪونه پهچندو تنهن جي ڪر نبي ڪريم صلي الله عليه وسلم جي زماني ۾ شرڪ جو طريقو اهو ئي هو جو هندن ۾ رائج آهي يعني گذريل جيڪي دنيا ۾ بزرگ گذاري ويا آهن انهن کي سڏڻ پهرين ته اهي الله جا ولي جيڪي گذاري وڃن ٿا انهن جو مرڻ کان پوء اسٽيٽس ڇا آهي فرمايو نبي ڪريم صلي الله عليه وسلم چيائين ته انما نسمة المومن طائر جيڪي به الله جا ولي آهن جيئن ئي مري وڃن ٿا ته انهن جي روح کي وڃي پکيء ۾ اڇي ۾ وجهي يعلق في شجر الجنة وڻ جنت جي وڻن تي پهچايو وڃي ٿو حتي يرجع الي جسده يوم يبعث اهو روح هن قبر واري جسم ۾ تڏهن موٽندو جڏهن قيامت ٿيندي يوم يبعث جڏهن اٿاريا ويندا معنيٰ ته اهي هن هن وقت الله جا سڀ جيڪي سچا ولي هن اهي جنت ۾ هن ۽ گهمن ڦرن ٿا کائن پين ٿا اها غيب جي خبر ڪنهن ڏني آهي الله جي رسول الله صلي الله عليه وسلم ٻيو ڪير نه ڏئي سگهندو پر جيڪي شهيد آهن انهن جي باري ۾ مان توهان کي ٻڌايان ٿو ته ان ۾ مان ترجمو ٿو ڪيان ته جيڪي شهيدن جا روح آهن اهي ساون پکن ۾ وجهي ۽ سونن پڃرن ۾ الله جي عرش تي رهن ٿا ۽ تسرح من الجنت حيث شاءت ۽ گهمن ڦرن ٿا جنت ۾ جيئن وڻين، کائن ٿا پين ٿا، پوء ثم تاوي الي تلڪ القناديل پوء وري واپس پنهنجي پڃرن ۾ اچن يا گهر ۾ اچن ٿا سونن ۾، فاطلع عليهم ربهم اطلاعة پوء الله ڪڏهن ڪڏهن ڳالهائين ٿو، پڇين ٿو، هل معنيٰ ڇا، تشتهون کپيو، شيئا ڪا شيء؟ ته هڪڙي حديث ۾ اچي ٿو ته جڏهن الله سائين چئي ٿو چون نه سائين سڀ ڪجهه آهي وري ٻيو دفعو پڇ نه سائين سڀ جڏهن ٽيون دفعو پڇين ٿو ته قالو پوء چون ٿا يا ربي اي رب سائين نريد اسان اهو ٿا چاهيون ان ترد ارواحنا في اجسادنا اسان جا جيڪي روح هينئر هتي عرش تي آهن انهن کي موٽاء زمين واري اجسادنا جسدن ۾، جسمن ۾، ڇا ڪندؤ، حتيٰ نقتل ته اسين وري شهيد ٿيون، في سبيلڪ تنهنجي رستي ۾، مرة اخريٰ ٻيو دفعو. ته الله ڇا ٿو چئي، اني قد قضيت الله ٿو چئي منهنجو فيصلو ٿيل آهي، انهم لا يرجعون توهان جا روح هن قبر ۾ نه ويندا جيستائين ڪه مان قيامت قائم نه ڪندس. معنيٰ شهيدن جا روح به هتي ڪونهن. خالي پئي آ ۽ ۽ باقي اهي جيڪي جنت ۾ آهن يا جيڪي شهيد آهن ۽ يا جيڪي ڪارن پکين ۾ بد ماڻهو آهن انهن سان انهن سان ٽريٽمينٽ ڪئي پهرين ته اهي جيڪي نيڪ ماڻهو آهن ۽ جيڪي شهيد اهي ته وڻن ۾ کائن ٿا پين ٿا هر شيء ملي ٿي ليڪن جيڪي اڌر وائيز تو رسول الله صلي الله عليه وسلم فرمايو ته جڏهن ڪير ماڻهو مري وڃي ٿو ته پوء جيڪڏهن جنتي آهي ته ان کي جنت جي روزانه صبح شام ٽوئر ڪرائجي ٿي، جي جهنمي آهي ته ان کي جهنم جي ٽوئر ڪرائي وڃي ٿي، فيقال ۽ ٽوئر جي دوران فرشتا ان کي چون ٿا، هذا مقعدک هي توکي پزيشن ملندي يا هي تنهنجو ٺڪاڻو ٿيندو، حتي يبعثک الله يوم القيامت جڏهن الله تو قيامت ڏينهن تنهنجي جسم کي ٺاهي اٿاريندو. معنيٰ هي سڀ هتي بزي لڳا پيا آهن. بريڪ وٺون ٿا انشاء الله ۽. السلام عليڪم ورحمة الله وبرڪاته سحري ٽائيم ۾ آئون آهيان انجنيئر شفيع محمد لاکو ڳالهه هلي پئي ته اولياء الله جو شان بيان ڪيوسين ته الله جا ولي جنت ۾ آهن ۽ الله جا شهيد عرش تي هن ليڪن جيڪي بد هن اهي ڪارن پکين ۾ انهن کي جهنم جي ٽوئر ڪرائي ٿي وڃي ليڪن افسوس اهو آهي ته جيڪي اولياء الله جا دشمن آهن اولياء الله جا دشمن اهي چون ٿا نه اسان جو ولي جيڪو آهي نه جنت ۾ ناهي اتي ئي سم ۾ پيو آهي ڏک جي ڳالهه آهي ته معنيٰ توهان پنهنجي اوليائن جي اها انسلٽ ۽ بيعزتي ٿا ڪيو ته هي جنت ۾ نه جڏهن الله جو رسول سان فرمائي ٿو جنت ۾ توهان ٿا چئو سم ۾ پيو آهي بس ڏوڪڙن جي ڪري ان کان پوء الله تعاليٰ فرمائي ٿو نه ته الله لا اله الا هو الحي القيوم. هتي حي القيوم جو مطلب اهو آهي ته ظاهر آهي ته الله هر وقت زنده آهي ۽ قيوم معنيٰ پاور ۾ به آهي. ڪڏهن ڪڏهن ڪو ماڻهو جيئرو هوندو آهي مثال طور هڪڙو صدر آهي رٽائر ٿي ٿو وڃي ته اهو جيئرو ته آهي پر القيوم پاور ڪونهي ته الله سڀ ڪم ڪري ٿو ۽ هو زنده به آهي، حيات به آهي ۽ پاور ۾ آهي تنهنجي ڪري ڪم توهان جا هو ڪندو. بلڪه الله فرمائي ٿو هو معڪم اينما ڪنتم الله توهان سان گڏ آهي جٿي به توهان هجو والله بما تعملون بصير ۽ جيڪو ڪيو ٿا اهو به الله نوٽ ڪري پيو ٿو ته جڏهن ايڏو هو اسان کي ويجهو آهي ته پوء اسين ڪاڏي وڃون. ٻيو الله فرمائي ٿو لقد خلقنا الانسان چئي ٿو ڀلا اهو ته سوچو ته انسان کي ڪنهن ٺاهيو آهي؟ توهان ته ماء جي پيٽ ۾ ننڍڙو ٻار ان ذريعي کان شروع ٿو ٿئي ۽ ان جون جيڪي جيڪي رڳون آهن اهي به ٺاهي ٿو ته دل مان رت ڪيئن ويندو ڪاڏي ويندو دماغ مان جيڪا تار اچي ٿي ڪنيڪشن جي اهو هن آڱر تائين جيڪو آڱر مان هيئن ڪيان ٿو اهو دماغ ٿو ڪري نه هڏا ته پاڻ کان جدا آهن ته اهو جيڪو تار ڪير ماء جي پيٽ ۾ تارون ڪير ٿو لڳائي جيڪڏهن هيء تار نه لڳائي ته آڱر هتي بيٺي هوندي، هيئن ئي ڪانه ٿيندي. ته چئي ٿو، مان انسان کي پيدا ڪيو آهي، نعلم ما توسوس به نفسه بلڪه دل ۾ جيڪو سوچي ٿو اهو به مان ڄاڻان ٿو، ڇو ته مشين به الله وڌي آهي دل ۾، ته اهو جنهن وڌي آهي اهو ته پڙهي ٿو، مان توهان کي نٿو ڏسي سگهان ته توهان دل ۾ ڇا ٿا سوچو، آئون پنهنجي ڳالهه ته ڏسي سگهان ٿو ته دل ۾ سوچ، ليڪن الله سڀني کي ڏسي سگهي ٿو. ونحن اقرب اليه من حبل الوريد الله توهان کي ساهه جي رڳ کان ويجهو آهي معنيٰ ٻڌي ٿو. شاهه لطيف ڀٽائي چئي ٿو، هوت تنهنجي هنج ۾ پڇي ڪوهه پرياڻ، نحن اقرب اليه من حبل الوريد تنهنجو توهي ساڻ پنهنجو آهين پاڻ آڏو عجيب آهن الله جا ولي ته اها ئي ڳالهه ڪن ٿا. باقي الله فرمائي ٿو، ان تدعوهم جيڪڏهن ڪو الله جو ولي آ جيڪو جنت ۾ آ يا شهيد آ جيڪڏهن انهن کي سڏيو ٿا لا يسمعوا دعاءڪم اهو توهان جو سڏ ئي ڪونه ٻڌندا، پري هن ڪيئن پهچندو؟ ولو سمعوا پر فرض ڪيو جيڪڏهن ٻڌن به سهي، ما استجابوا لڪم انهن کي ڪم ئي ڪونهي جو توهان جي ڪمن جڏهن پويان وڃن ۽ توهان کي جواب ڏين، سڏ ئي ڪونه ڏيندا. ويوم القيامت ۽ قيامت جي ڏينهن تي يڪفرون بشرڪڪم توهان اهو جيڪو شرڪ ٿا ڪيو جو الله کي ڇڏي ۽ جنت وارن کي ٿا سڏيو ۽ بهشت عرش وارن کي سڏيو ٿا اهي توهان جي ان شرڪ جو انڪار ڪندا ولا ينبئڪ مثل خبير الله چئي ٿو اهي ته اندر جون خبريون آهن غيب جون خبرون چئي ٿو ولا ينبئڪ مثل خبير اهي اندر جون خبرون الله چئي ٿو مون کان سواء توهان کي ٻيو ڪير ڏيندو ڪو ويو ۽ موٽي آيو آهي ڇا جنت مان يا جهنم مان ڪير ڪونه موٽيو آهي تنهنجي ڪري چئي ٿو مان ئي توهان کي اها خبرون ڏئي سگهان ٿو تنهنجي ڪري باقي الله جي ولين جو شان آهي الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون اولياء الله خوش آهن نه خوف ٿن نه انهن کي غم آ الذين آمنوا وڪانوا يتقون اولياء الله ٿيڻ جا ڪهڙو شرط آ ايمان آڻن ۽ الله کان ڊڄن ته اولياء الله ٿي ويندا. اڳتي الله تعالي فرمائي ٿو لا تاخذو سنة ولا نوم يعني آيت الڪرسي ۾ لا تاخذو سنة ولا نوم معنيٰ هن کي ننڊ جي ڪري ڪو جهٽڪو به ڪونه ٿو اچي يا هو ننڊ به ڪونه ٿو ڪري. هاڻي سوال آ ته معنيٰ الله پاڪ چئي ٿو ته مان سمهي ڪونه ٿو پوان يا ٿوري دير لاء ٿڪجي پوان ته هيئن پنڪي اچي وڃي، چئي ٿو ٻئي ڳالهيون ناهن، ڇا جي ڪري؟ اهو جواب پاڻ ٿو ڏئي سورة الفاطر ۾ ان الله يمسڪ السماوات والارض ان تزولا الله چئي ٿو مان هن آسمانن جي شين کي کنيو بيٺو آهيان، هاڻي ڏسو نه چنڊ کي ڏسو مٿي ايڏو وڏو گولو آ اهو زمين جي چوٿين جيترو وزن اٿس اتي هوا ۾ بيٺو آ نه ڪا رسي اٿس نه ڪو ٿنڀ اٿس. هاڻي کي ڪير ڪنهن کي جهليو بيٺو آهي؟ چئي ٿو اهو مان هن کي جهليو بيٺو آهيان. ۽ ته الله هن ۽ سج کي ڏسو اهو بيٺو آهي مٿي، مريخ کي ڏسو انهي هوا ۾ بيٺو آهي ته الله ٿو چئي ته الله تعاليٰ انهي آسمانن ۽ گولن کي جهليو بيٺو آهي ان تزولا ته ڪري نه پون. پر چئي ٿو ولئن زالتا چئي ٿو فرض ڪر جيڪڏهن مون کي ننڊ اچي وڃي ۽ مان هٿ ڪڍان ۽ ڪرن، ان امسڪهما من احد من بعدي ته پوء توهان مان ڪير آهي جيڪو انهن کي جهليندو؟ اسان سج مٿان چنڊ مٿان ڪرندو ايڏو پهاڙ جيڏو چنڊ ڪرندو اسان جهلي سگهنداسين؟ پڇي ٿو نه ته توهان مان پوء ڪير جهليندو؟ سائين اسان ته ڪونه جهلينداسين، اسان ته هڪڙو سر مٿان ڇت تان ڪرندي ته اهو ئي مٿو ڦاڙي ڇڏيندي، اسان سج ڪري يا چنڊ ڪري اسان ڪٿي ڇڏائينداسين، انه ڪان حليما غفورا. اڳتي رب سائين فرمائي ٿو، له ما في السماوات وما في الارض معنيٰ پراپرٽي چئي ٿو الله جي آ جيڪا زمين آسمان سڀ منهنجي آ. اهو ٿو چوي ته مان مالڪ آهيان هر شيء جو، ذري ذري جو، وڻ جو، پٽ جو، ڌيء جو، انبن جو، هر شيء جو. هاڻي پراپرٽي جنهن جي آهي اهو ئي ڏيندو نه اسان کي کڻي. الله جي پراپرٽي ٻيو اسان کي ڪير کڻي ڏئي سگهندو؟ تنهن جي ڪري رب سائين فرمائي ٿو ته الله چوي ٿو قل ارئيتم شرڪاءڪم الذين تدعون من دون الله توهان جن کي جيڪي جنت ۾ ويٺا آهن بزرگ ۽ عرش تي آهن شهيد ٻڌايو ته سهي جيڪڏهن توهان سمجهو ٿا ته اهي توهان جا شريڪ آهن الله کان زوريء توهان کي ڪم ڪرائي ڏيندا يا منت ڪري ڪرائي ڏيندا اروني ماذا خلقوا من الارض ته چئي ٿو ٻڌايو ته هنن زمين ۾ ڪهڙي شيء ٺاهي آهي ڪو مٽر ٺاهيو اٿن، ڪو وڻ جو ٽڪر يا ڪو پن ٺاهيو اٿم، ام لهم شرڪ في السماوات يا پارٽنرشپ آهن انهن جي آسمان سان الله سان، ام آتيناهم ڪتابا فهم علي بينة منه يا مان هنن کي هڪڙي ايگريمينٽ لکي ڏني آهي تنهن تي هو اهي ڪم توهان جا ڪري سگهن ٿا، بل ان يعد الظالمون بعضهم بعضا الا غرورا اهي ٺڳ هڪ ٻئي کي ڌوڪو ٿا ڏين ڏوڪڙ ڪمائڻ لاء. اهي ڌوڪا ٿا ماڻهو توهان کي ڏين، اها ڪا شيء ٿئي ئي ڪانه ٿي. تنهن جي ڪر اها شيء توهان کي ڪڏهن خبر پوندي جڏهن قرآن کي معنيٰ سان پڙهو. هي قرآن آهي نه، اهي شيون قرآن مان ڪڍيون آهن نه مون. تنهن جي ڪر اهو اهم آهي ته توهان قرآن کي هڪڙي به آيت پڙهو ته سمجهي معنيٰ سان پڙهو، رڳو تلاوت نه ڪيو. ڇو ته مفتاح دارالسعاده ۾ اچي ٿو فقراءة آية بالتفڪر والتفهم هڪڙي آيت قرآن جي سمجهي پنهنجي ٻوليء ۾ معنيٰ سان پڙهڻ، خير من قراءة ختمة بغير تدبر تفهم جو پورو قرآن بغير معنيٰ جي بغير سمجهه جي پڙهي وڃو انهيء کان وڌيڪ ثواب آهي هڪڙي آيت تي هڪڙي آيت جيڪڏهن توهان سمجهي پڙهو ٿا. باقي لقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر اسان قرآن کي آسان ڪيو آهي سمجهڻ واسطي ڪير سمجهندو؟ هاڻي مثال طور هڪڙو ٻڪرار آ ڪم نه ٿو ڪري سگهي، سمجهي نه ٿو، پنهنجي پٽ کي سڏ ٿو ڪري، امان هيڏي آ ڇوڪري هيڏي آ، هي قرآن جو هي ته مون کي پڙهي ٻڌاء. الله چئي ٿو ته الله سائين مثال طور مان پڙهان ٿو، مان وچان وچان آيت کان ڪڍان ٿو مثال طور. بابا قرآن ۾ هيئن لکيل آ ته هي جيڪو قرآن آ منهنجو سڌو رستو آ توهان انهيء تي هلو ۽ چٻن رستن تي نه وڃو ڇو ته اهي توهان کي رستو ڀلائي ڇڏيندا اهو الله تعاليٰ اسان کي توهان کي وصيت ڪري ٿو ته من توهان الله کان ڊڄو وري وري چئي ٿو الله سائين فرمائي ٿو اڳتي پٽ پڙهه، وري پڙهي ٿي، هاڻي معنيٰ ٿي ڪري سنڌيء ۾، چئي ٿو الله اهو آهي جنهن توهان کي هن زمين تي اقتدار ڏنو ۽ ڪن کي ٻين کان وڏيڪ درجو ڏنو اٿئين ته جيئن توهان کي جيڪو ڏنو اٿئين انهيء مان آزمائش ڪري، بلڪ الله تعاليٰ حساب ڪرڻ ۾ تڪڙو آهي پر ان سان غفور رحيم آهي. هاڻي مون کي ٻڌاء ته جڏهن مان اهو هن کي پڙهي ٻڌايان ٿو، ڇوڪري پڙهي ٻڌائيندي ڇا هن کي خبر نه پوندي ته مون کي الله ڇا ٿو چئي؟ انهيء لاء ته الله چيو آهي ته مان قرآن کي آسان ڪيو آهي. اها ئي ته آساني آهي نه ته هن کي انفارميشن اچي ويندي. ٺيڪ آهي کڻي 5 پرسينٽ 4 پرسينٽ ڪي آيتون ٿوريون آهن جو ان کي ٿورو سمجهڻ لاء پر 95 پرسينٽ ته ان کي خبر پئجي ويندي الله ڇا ٿو چئي. اها ڪافي آهي جنت ۾ وڃڻ لاء. پر دشمن الله جا ماڻهن کي ڊيڄارين ٿا ۽ ڪافر به، وقال الذين ڪفروا لا تسمعوا لهذا القرآن قرآن کي نه ٻڌو. ڇا هو ته نبي ڪريم صلي الله عليه وسلم وارا مڪي جي حرم ۾ عشاء، فجر، مغرب پڙهندا ها ۽ انهن ۾ قرآن زور سان پڙهندا ها ته حاجي جيڪي ايندا ها اتي اهي گول دائرو ڪري ٻڌندا ها. هاڻي عرب ها عربي پيا ٻڌن ته هنن کي ته خبر پئجي پئي وڃي. انهيء تي ماڻهن تي اثر ٿيڻ لڳو ته پوء مڪي جي مشرڪن پاڻ ۾ ڪميٽي قائم ڪئي ته اسين ڇا ڪيون؟ هي ته جيڪي آهن سي هي قرآن اثر ٿو ڪري ماڻهن تي ۽ اسان جي هيء پيري هلي ويندي. اسان هي بزرگن جون مورتيون لڳيون آهن، انهن جي آڏو پيتيون پيون ڏوڪڙ پيا ٿا ماڻهو وجهن ۽ چئون ٿا ته هي الله جا پهتل آهن، اهي جنت ۾ آهن، الله کان ڪم ڪرائي ڏيندا. هي جيڪو اهڙيون ڳالهيون ٿو ڪري ته اسان جون ته ڪمائي ختم ٿي ويندي. ته پوء انهن فيصلو ڪيو ته ته گهٽ ۾ گهٽ چئي ٿو هاڻي ٻڌو ڇا ٿا چون پاڻ ۾ اها جيڪا انٽرنل جي ميٽنگ ٿي قرآن اهو ظاهر ڪئي آهي وقال الذين ڪفروا لا تسمعوا لهذا القرآن چي پهرين ته توهان جيڪي سردار آهيو نه هتي ويٺا آهيو توهان قرآن اصل ئي نه ٻڌو جي ٻڌائين ته ڪنن کي آڱريون ڏيو پوء هڪڙي وري ٻئي هٿ کنيو چي پر ڳالهه اها آهي ته اسان ته ڪونه ٻڌون ٿا پر جڏهن هو پڙهن ٿا ته حاجي جيڪي اچن ٿا اهي ته ٻڌن ٿا ته چيائين، انهيء جو حل اهو آهي ته والغوا فيه معنيٰ پوء اتي توهان توتاريون، گوڙ، دهل وڄايو، زور زور سان ڪيو ته ان جي ڪنن تائين امام جو آواز نه پهچي، لعلڪم تغلبون ته جيئن توهان غالب رهو، توهان سردار رهو. انگريزن جڏهن هندستان ۾ آيا ته حڪومت هئي مسلمانن جي. هزار سال تائين مسلمانن حڪومت ڪئي هندستان تي ته هنن جيڪو آهي سو اچي چيو ته ڪيئن مسلمانن کان حڪومت وٺون ٿا ته اهي ته جهاد ٿا ڪن، اهي ته ماري ڇڏيندا اسان کي. ته هنن وڏي ريسرچ ڪئي ۽ جيڪو آهي سو انگريزن پاڻ ۾ ريسرچ ڪري چيو ته صرف هنن جي جوش جذبي جو، شهادت جو صرف سبب قرآن آ. هي قرآن سمجهي پڙهن ٿا، قرآن پڙهن ٿا، تنهن جي ڪري هنن کي اسين ڊفيٽ نٿا ڏئي سگهون. تڏهن انگريزن اهو چيو ته وڃو ۽ هنن کي وڃي اهڙا ملا تيار ڪيو جيڪي ٻه ڳالهيون ڪن. نمبر ون، اهو پهريون خنجر اسلام جي جگر ۾ ته قرآن ڪو ترجمي سي نه پڙهو، پهريون خنجر. ٻيو، قرآن کي پڙهني ۾ اگر زير زبر ڪي غلطي ڪروگي تو ڪافر گنهگار هو جائوگي. اهي ٻه خنجر هنين ته ماڻهو قرآن کان پري ٿين. قرآن کي ترجمي سان نه پڙهو معنيٰ توهان اهڙي ٻوليء ۾ پڙهو جو توهان کي خبر ئي نه پوي ته الله ڇا ٿو چئي. ٻيو، تلاوت به نه ڪيو جي زير زبر جي غلطي ڪندؤ گنهگار ٿيندؤ. اڄ تائين چون ٿا. ٻئي چون ٿا. اڄ ڏسو نه توهان يوٽيوب تي وڃو ٻئي ڳالهيون ڪن ٿا. بابا زير زبر جي گناهه انهيء کي ٿيندو جيڪو ڄاڻي واڻي زير زبر جي غلطي ڪري معنيٰ ڦيرائيندو. پر اسان جهڙا ماڻهو جيڪڏهن غلطيء ۾ زير زبر ڦري ويندي ته معنيٰ ته ڪونه ٿا ڦيرايون، اسان جي نيت به ڪانهي، اعمال بالنيات، پوء ڇا جي لاء گناهه ان کي ٿيندو؟ باقي پڙهڻ صحيح طريقي سان کپي، ان ۾ ڪو شڪ ڪونهي، پر اهو چوڻ ته هٿ ئي نه لايو متان زير زبر جي غلطي ڪيو، اها ته ٿيندي. اسان عرب ته ڪونهيون، زير زبر ضرور تڪڙ ۾ ڪنداسين غلطي ٿيندي. هاڻي چون ٿا ته قرآن کي ترجمي نه پڙهو، انهيء جو ان جواب علماء لکيو آهي ته جيڪڏهن فضائل اعمال پڙهو ٿا، جيڪو علماء جي تصنيف آ ان ۾ ٽرانسليٽ ته اها پڙهو ٿا ان ۾ آيتون به اچي ٿيون وڃن حديثون اهو پڙهو ٿا اهو جائز آ ليڪن جن عالمن هن قرآن جو ترجمو ڪيو آ ڇا نٿا پڙهي سگهون جڏهن اسان قرآن جو ترجمو پڙهون ٿا ته اسين پنهنجو ته ترجمو ڪونه ٿا ڪيون امروٽي صاحب ڪيو آ پنهنجو ڊاڪٽر امير بخش چنا ڪيو آ مولانا مودودي ڪيو آ پنهنجو يعني تقي عثماني ڪيو آ اسان اهو ٿا پڙهون نه اسان پنهنجو ته ترجمو ڪونه ٿا ڪيون گنهگار ٿينداسين. ٻيو چون ٿا زير زبر جي غلطي ڪروگي تو ڪافر هو جائوگي. ڀائي زير زبر ڪي غلطي جو جان بوجھ ڪري تاڪه اس ڪي معنيٰ ۾ تبديلي واقع هو جائي تاڪه معنيٰ تبديل ڪر ڪي اپني مذموم مقاصد پورا ڪري تو يي گناھ هي. غير مسلمانو ڪا تعلق تو قرآن ڪي ترجمي سي هي اور عرب حضرات تو تلاوت صحيح ڪرين گي. هي جيڪو مان توهان کي ڏيکاريان ٿو شايد هي هلي جيڪڏهن وڊيو. هي هي جيڪو آهي وليم گليڊ اسٽون اهو هو مان هي انگريزيء ۾ لکيل آهي انهيء هندستان تي اچڻ کان اڳ ۾ قرآن هٿ ۾ کڻي چيو as long as there is this book there will be no peace in the world معنيٰ هي قرآن مسلمانن کي شهادت لاء اڀاري ٿو ان کان ڦريو انهيء تي جيڪو ريزسٽنس ڪيو اهو ڪيو شيخ الهند مولانا محمود حسن انهيء چيو ته نه اسان قرآن پاڪ کي ڇڏينداسين نه، اسان معنيٰ به ڪنداسين ۽ ترجمو به ڪنداسين ۽ پڙهنداسين. ٻڌو، هي ڇا ٿو چئي؟ هن کي پوء ڇا ٿيو؟ هي جو ائين ڪيو ته ٻين ساٿين جيڪي هن جا دشمن ها، انهن انگريزن کي چغلي هنئي ته سائين توهان ته چئو ٿا ته ماڻهو قرآن نه ترجمو پڙهن، هي ته چئي ٿو ته نه اسان اسان ترجمو ڏينداسين ماڻهن کي، ترجما ڏينداسين، هاڻي ڇا ڪيون؟ چيائين ٻڌي جيل ۾ وجهوس. هن کي کڻي وڃي ڪاري پاڻي ۾ وجهي ڇڏيائون. پوء جڏهن صفا بيمار ٿي پيو، پوء رحم جي درخواست تي انگريزن ڪڍيس. جڏهن موٽي آيو، جڏهن موٽي آيو ته جيڪا پهرين تقرير ڪئي اٿئين، اها جيڪو سو مولانا تقي عثماني هڪڙو ڪتاب ۾ ان جو ريفرنس ڏنو آهي ته حضرت شيخ هند مولانا محمود حسن نے فرمايا میں نے جهان تڪ جيل ڪي تنهائيون ۾ اس پر غور ڪيا ڪه پوري دنيا ۾ مسلمان ديني اور دنوي هر حيثيت سي ڪيون تباهه هو رهي معنيٰ انگريز ڪامياب ٿي ويا مسلمانن کي قرآن کان دور ڪري ويا ته هر جاء تي مسلمان تباهه ٿين اسي لئي مين وهين سي عزم لي ڪر معنيٰ جيل مان مان اهو فيصلو ڪري آيو هان ته اپني باقي زندگي اس ڪام ۾ صرف ڪرون گا ڪهڙي ڪم ۾ قرآن ڪريم ڪو لفظاً معناً عام ڪندس معنيٰ مان عام ماڻهن تائين ٻڪرارن تائين هارين تائين قرآن جي معنيٰ پهچائيندس معنيٰ پهچائيندس ۽ ٻارن جي لاء لفظي تعليم جا مڪتبا هر بستيء ۾ قائم ڪنداسين ۽ بڙون ڪو عوامي درس قرآن ڪي صورت ۾ اس ڪي معني سي روشناس ڪرايا جائي گا اور قرآني تعليمات پر عمل ڪي لئي عامه معنيٰ اسان معنيٰ هاڻي اسان ڇا ڪيو آهي ڊاڪٽر اسرار اهو چيو ته مان مين قرآن ڪي چڪي ڦرا رها هون اور هيري آ ڪي لگين گي. اسان هتي هاڻي حيدرآباد ۾ ٽن جاين تي اردوء ۾ ۽ ٽن جاين تي سنڌيء ۾ تراويح سان گڏ ڪمپيوٽر ۾ جيئن مان توهان کي هينئر معنيٰ ڏيکاريان پئي ٿو ائين ائين معنيٰ ڪيون ٿا پيا. هاڻي اسان ڳوٺن ۾ کڻي ويا آهيون اتي به اسڪرين ٽي وي ڏني اٿئون ليپ ٽاپ ڏنو اٿئون ۽ اهي جيڪو جيڪي آهن سي معنيٰ قرآن جي ماڻهن تائين پهچائين ٿا ڀريا روڊ آ لاکا روڊ آ مٺياڻي آ ڪيترن جاين تي ڄامشورو آ انهن جاين تي اسان شروع ڪيو آ ته هي به ته مولانا محمود حسن اها ئي ڳالهه ٿو ڪري نه جيڪو اسان شروع ڪيو آ اسان به توهان کي آيت ان لاء ٿا ڏيکاريون ته جيئن توهان کي خبر پوي ليڪن اهو انگريزن جا ڇاڙتا اڄ به موجود آهن جيڪي توهان کي چوندا قرآن کا ترجما نهين ڪرنا وہ گمراهه هو جائو گي ها ها سبحان الله ته معنيٰ جن ترجمو ڪيو آ اهو گمراهه ڪرڻ لاء ترجمو ڪيو اٿن ۽ وڏن وڏن عالمن جيڪو ترجمو ڪيو آ ماڻهن کي گمراهه ڪرڻ لاء ڪيو اٿن ۽ زير زبر ڀئي زير زبر جي غلطي جيڪو ڄاڻي ڪندو گنهگار ٿيندو باقي هڪڙو ماڻهو ويچاري جي ٻولي ڪانهي جيڪڏهن ٿي ٿي وڃي ته تان ان کي چئو تلاوت به نه ڪري انهي کان انهي کان پوء علامه اقبال به ساڳي ڳالهه ڪئي ته وہ زماني ۾ معزز تي مسلمان هوڪر اور تم خوار هوئي تارڪ قرآن هوڪر اهي آهن نه وڏا وڏا علماء ۽ مفڪر جيڪي سمجهن ٿا ته انگريز اها سازش ڪري آيا ها ته مسلمان کي قرآن کان دور ڪجي تنهن جي ڪري اسان هينئر برباد آهيون اسان ۾ شرڪ آهن هي جو شرڪ پيدا ٿين جي قرآن جون اهي آيتون اسان معنيٰ سان پڙهون ها ته اهي شرڪ ڪيون ها اسان کي خبر آهي ته الله جا ولي جنت ۾ ويٺا آهن هتي ته ڪجهه به ڪونهي ڪو پوء جتي ڪجهه ناهي اسين ڇو وڃون اتي بهرحال بريڪ وٺون ٿا انشاء الله. السلام عليڪم ورحمة الله وبرڪاته الله تعالي توهان کي همٿ ڏيندو ۽ مون کي به ڏيندو ته اسان هي پروگرام ڪنٽينيو ڪيون پيا ٿا ظاهر آهي ته انسان تي پريشر ته پوي ٿو نه ڇو ته مسئلو قرآن جو آهي ۽ رسول الله صلي الله دين جو آهي الحمد لله اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آيت نمبر 267 ۾ الله سائين فرمائي ٿو يا ايها الذين آمنوا انفقوا مما طيبات ما كسبتم ومما اخرجنا لكم من الارض ترجمه، اي مؤمنو! جيڪي ڪمايو تنهن مان ۽ پڻ جيڪي اوهان لاء زمين مان پيدا ڪيون تنهن مان ڪي سٺيون شيون خدا ڪارڻ خرچ ڪيو. سٺيون شيون. ائين نه ته هاڻي مثال طور انبن کي ڪيڙو لڳي ويو آهي ته ادا هي غريبن ۾ ورهائي ڇڏ. نه. سٺيون شيون. ۽ تنهن مان ڪي سٺيون شيون خدا ڪارڻ خرچ ڪيو. ان مان خراب شيء خرچ ڪرڻ جي نيت هن هوندي نه ڪريو جو پاڻ ان ۾ پنهنجي اکين ٻوٽڻ کان اسان کي وٺڻ وارن توهان کي جيڪڏهن ڦٽل شيون ڏئي يا پاروٿي ماني ڏئي يا ڌپ وارو ٻوڙ ڏئي ته توهان وٺندؤ؟ ته چئي ٿو توهان ائين نه ڪيو جيڪو پاڻ نه وٺو ۽ ڄاڻو ته الله تعاليٰ ان الله غني حميد الله تعاليٰ بي پرواهه ساراهيل آهي. اي مسلمانو! الشيطان يعدڪم الفقر وليامر بالفحشاء شيطان توهان کي چوندو الله جي رستي ۾ ڏيندو کٽي ويندين، ڪٿان کائيندين، کٽي ويندئي، هينئر تنهنجا بئنڪ ۾ ڪروڙ فڪس لڳو پيا جي انهي ۾ هٿ وجهندين پوء ٿيندا 99 هزار پوء سائين ويو تنهنجو ڪروڙ. تنهن جي ڪري شيطان توهان کي ڀؤ ڏيندو آهي ته اوهان کي متان سڃائيء جو ڀؤ ڏيندو ۽ اوهان کي بي حيائيء جي ڪمن جو حڪم ڪندو اتي خرچ ٿيندو. الله اوهان کي پنهنجي پاران بخشش ۽ ڀلائيء جو وعدو ڏئي ٿو ۽ الله مهربانيء ۾ ڪشادگي وارو ڄاڻندڙ آهي، واسع عليم. ۽ انهيء کان پوء. الله فرمائي ٿو، يؤتي الحڪمت من يشاء جنهن کي گهرن تنهن کي سمجهه ڏيندو آهي. سبحان الله مان ته چوان ٿو الله کي چئو الله سائين مون کي به سمجهه ڏي. چئي ٿو جنهن کي الله حڪمت يا سمجهه ڏيندو آهي جنهن کي چاهي ومن يؤت الحڪمت فقد اوتي خيرا ڪثيرا جنهن کي اها سمجهه ڏنائين نه ته سمجهو ته هن ڏاڍي هن کي چڱائي ڏئي ڇڏي آهي ۽ اها ڳالهه سمجهه وارن کان سواء ٻيو ڪونه نصيحت وٺندو، جيڪي ماڻهو سمجهن ٿا، آء ڪيو سٺي اٿن، اهي ان ڳالهه تي عمل ڪندا. باقي الله فرمائي ٿو، اي مسلمانو! ما انفقتم من نفقة اوهان جيڪو مال خرچيو ٿا، اهو نذرتم من نذر يا ڪا باس باسيو ٿا، فان الله يعلم الله ڄاڻي ٿو، مثال طور توهان چيو، انشاء الله تعاليٰ مان جو منهنجو فصل لهندو ته مان چار ٻوريون غريبن کي ڏيندس يا فلاڻي کي ڏيندس، اها باس ٿا باسيو. ٺيڪ آ پر شرطي باس نه باسيو ته سائين جيڪڏهن منهنجي ايڪڙ مان 20 مڻ لهندا ته مان هڪڙي ٻوري غريب ۾ ڏيندس ڀائي ويهن کان گهٽ لٿا ته مان نه ڏيندس اهي الله کي شرط قبول ڪونهن ڪي ۽ وما للظالمين من انصار بيشڪ الله ظالمن جو مددگار ناهي ان تبدو صدقات چئي ٿو جيڪڏهن خيراتون پڌريون ڪري ڏيو ڏيکاري ڏيو ته اها به سٺي ڳالهه آهي پر جيڪڏهن لڪائي ڏيو ٿا ته اها به سٺي ڳالهه آهي پر توهان توتوها الفقراء فهو خير لڪم پوء الله تعاليٰ انهيء جي بدلي ۾ ڇا ڪندو يڪفر عنڪم من سيئاتڪم انهيء جي بدلي ۾ الله توهان جا گناهه مٽيندو جيڪي توهان ڪندا آهيو ۽ تنهن جي الله خبر رکندڙ آهي باقي هدايت الله پنهنجي هٿ ۾ رکي آهي. نبي ڪريم صلي الله عليه وسلم کي به الله سائين قرآن ۾ چئي ٿو ليس عليڪم هداهم نبي ڪريم صلي الله عليه وسلم توهان جي هٿ ۾ به هدايت ناهي، توهان جو ڪم آ ڳالهه پهچائڻ، اڳتي اهو ماڻهو هدايت حاصل ڪري ٿو نه ٿو ڪري الله چئي ٿو منهنجي هٿ ۾ آ. تنهن جي ڪري ڪيترا هئا جيڪي مڪي ۾ مسلمان ڪونه ٿيا، نبي ڪريم صلي الله عليه وسلم کي تنگ ڪندا آخر تائين لڙايون لڙيون انهن سان. ته چئي ٿو هدايت الله نبي ڪريم توهان جي به هٿ ۾ ناهي نه ڪو اسان جي هٿ ۾ يا هي جيڪو مان درس ڪيان پيو ٿو ضروري ناهي ته ماڻهو ٻڌي ان تي عمل ڪن. ولڪن الله يهدي من يشاء باقي الله جنهن تي کي چاهي انهي کي هدايت ڏئي ٿو. باقي چئي ٿو ته جيڪي ڪجهه مال جيڪو آهي هل مان عربيء مان ٿو هن مان ڪيان چئي ٿو وما تنفقون وما تنفقوا من خير فلانفسڪم جيڪو توهان ڀلي شيء خيرات ڪيو ٿا الله جي رستي ۾ ڏيو ٿا ته اهي توهان کي پاڻ فائدو پوندو وما تنفقوا الا ابتغاء وجه الله ۽ خرچ ڪيو ٿا الله کي راضي ڪرڻ لاء الله جي رضامندي طلب ڪرڻ سان اوهين خرچ نه ڪريو ۽ ونا وما تنفقوا من خير يوف اليڪم ۽ جيڪو ڪجهه مال خرچيو ان جو ثواب اوهان کي پورو ڏبو ۽ اوهان تي ظلم نه ڪبو فرمائي الله تعالي فرمائي ٿو باقي ڪنهن کي خيرات ڏجي اهڙن فقيرن کي خيرات ڏيڻ لاء جيڪي الله جي واٽ ۾ روڪيل آهن معنيٰ سفر ۾ آيل آهن جيڪي ملڪ ۾ سفر ڪري نٿا سگهن ۽ پر ڇا آهي ته يحسب الجاهل اغنياء من تعفف مان توهان کي ڪلهه به ٻڌايو هو ته مسڪين جي ڊيفينيشن آ الله تعالي رسول الله صلي الله عليه وسلم ٻڌائي آ ته مسڪين اهو آ جيڪو جيترو ڪمائي ٿو خرچ وڌيڪ اٿس پر ڪنهن کان گهري ڪون ٿو هاڻي اهو مشڪين توهان سڃاڻي ويندو هن جي چهري مان تعرفهم بسيماهم توهان هن کي ڏسي سڃاڻي ويندو ته هي مسڪين آ پر گهري ڪون ٿو ۽ تنهن جي ڪر وري جيڪو فقير آهن اهي آهن جيڪي خرچ ڪري نه ڪمائي نه سگهن معنيٰ بيماري اٿن ٽي بي اٿن گهر ۾ پيا آهن کنگهن ويٺا ڪري نٿا سگهن ته پوء پر وري به ڪنهن کان نٿا گهرن ته يحسب جاهل اغنيا من تف جيڪو جاهل آهن نه سو چوندا هي ته گهري ئي ڪونه ٿو معنيٰ هن وٽ سڀ ڪجهه آهي اهي جاهل آهي ۽ جيڪو الله وارو آهي اهو ان کي سڃاڻي ۽ ان جي زوريء مدد ڪندو. مسڪين کي چهري مان سڃاڻي ان جي مدد ڪندو، ليڪن جيڪو جاهل آ، جيڪو قرآن کي پڙهيو ڪونهي، جنهن کي معنيٰ ڪانه ڪئي اٿئي، اهو جاهل آ، اهي چوندا ته اغنيا معنيٰ پئسي وارو آ، منٿ گهري ئي ڪونه ٿو، پر چئي ٿو تعرفهم بسيماهم، اي نيڪ شخص تون هنن کي پيشانن مان سڃاڻي وٺندين، يا اسأل الناس الحافا، ماڻهن کان چنبڙندي اهي ماڻهو پنندا ڪونهن. وما تنفقوا من خير تنهن جي ڪري جيڪو توهان حلال مان خرچ ڪندؤ الله جي رستي ۾ ڏيندؤ فان الله به عليم الله سڄو توهان جو رڪارڊ رکي ٿو الله سڀ شيء ڄاڻي ٿو. هڪ دفعي اها حديث شريف اچي ٿي ته جيڪو آهي سو حضرت عبدالرحمان بن ابو سعيد خدري رضي الله فرمائي ٿو ته منهنجي ماء محترمه مون کي هڪ هڪ ڏينهن نبي ڪريم سائين جي خدمت ۾ موڪليو ته ڪجهه وٺي اچيس. چي مان نبي سائين جي خدمت ۾ حاضر ٿيس ۽ پاڻ صلي الله اچي ويهي رهيس. پاڻ مون ڏي طرف چهري انور ڪري فرمايو ته جيڪو ماڻهو بي پرواهه ٿي ٿو وڃي معنيٰ ماڻهن جي مال دولت ڏي نظر نٿو رکي ته الله تعاليٰ ان کي غني مالدار ڪندو ۽ جيڪو شخص پني ٿو پنڻ کان بچي ٿو وڃي ته الله پاڪ ان جي پنڻ کان محفوظ ٿو رکي. پر جنهن وٽ هڪڙو اوڪيو، اوڪيو هاڻي هڪڙو ڪرنسيء جو امائونٽ آ، مال آهي، اهو اٿس گهر ۾ انهي جي باوجود به مانگي پني ٿو ۽ ماڻهن کي چنبڙي ٿو پوي ته اهو ڏوهي آ. ته مان سوچيو، چئي ٿو هي ته آئون ته وٺڻ آيو، مون چيو مون وٽ هڪڙي جيڪا آهي ڏاچي آ، اها ته اوڪي کان مٿي آ. ته پوء مان ڇو گهران نبي سائين کان؟ ائين چئي مان ائين موٽي آيس. باقي الله فرمائي ٿو الذين ينفقون اموالهم بالليل والنهار سرا وعلانيه جيڪي ڏينهن رات الله جي رستي ۾ خرچ ڪن ٿا پوء ڏيکاري ڪن يا لڪائي ڪن فلهم اجرهم عند ربهم پوء انهن جي لاء الله وٽ وڏو اجر آهي ولا خوف عليهم ولا هم يحزنون ۽ ان الله جي رستي ۾ ڏيڻ جي ڪري هن دنيا ۾ به اهي بهادر ٿي ويندا، خوف ختم ٿي ويندن ۽ ڊپريشن يا غم ڪونه ٿيندن ڪنهن شيء جي ڪري هٿ کلندا وتندا مشڪندا وتندا اها انعام آهي الله جي رستي ۾ ڏيڻ جي لاء باقي الذين ياڪلون الربا باقي جيڪي وياج کائن ٿا وياج جو ڇا مطلب آ ڪليئر ڊيفينيشن وياج جي آ ته توهان وٽ ڪو مسڪين اچي ۽ توهان کي چوي ته سائين مون کي ٻار منهنجو بيمار آ يا منهنجي اسپتال ۾ پئي آ يا فلاڻو آ مون کي 20,000 کپن ٿا ته پوء توهان چوندو ها ادا مان 20,000 ڏيانء ٿو پوء جيستائين موٽائين ان تي 2,000 مهينو مان وٺندوسانء. اهو آهي وياج. باقي هاڻي بينڪن ۾ هنن ۾ اهو ڪامپليڪيٽيڊ ٿي ويو آهي. اها مان نٿو فتويٰ ڏئي سگهان. مان ته ڏين سڌي سئين فتويٰ ته جيڪڏهن توهان کان ڪو مسڪين ڪو اوڌر وٺي ٿو ۽ توهان ان کي ان شرط تي ڏيو ٿا ته انهيء تان مان توکي هر مهيني 2000 يا 1000 وٺندس جيستائين موٽائيندي پوء بس ته اهو جيڪو سو جائز ڪونهي. مان هڪڙي اسڪيم شروع ڪئي ٿر ۾. مان ڪٿان بچائي ڪوئي 15 لک مان سيو ڪري ويس ۽ اتي ڇا ته عام طور ٿري ڦاٿل آهن واڙين وٽ. پوء مان وڃي هڪڙي ٻن ٽن نوجوانن کي چيو ته توهان ڪجهه مڙئي لسٽ مون کي ٺاهي ڏيو. پوء هو لسٽ ڪوئي 25 30 ٿرين جي ٺاهي آيا ته فلاڻي واڻي وٽ منهنجو اهو سون رکيل آهي ۽ مان هيترو قرض ورتو آهي. پوء مان انهن ٿرين کي چيو ته ٻڌو ڳالهه ٻڌو آئون توهان کان اهو توهان جو قرض لاهيان ٿو ۽ سون توهان کي واپس ڏيان ٿو پر مان وياج ڪونه پر اها اوڌر ٿي مون کي آهستي آهستي پنهنجي اوڌر موٽائي ڏجو. انهيء تي هڪڙو حافظ قرآن ٿري مون رکيو ڇوڪرو ۽ انهيء کي سڄو رجسٽر ڏنم، سڄو ڪم ڪيم. پڇاڙيء ۾ پوء هن کي جيڪي قسطون ملن پيون، آخر ٽن مهينن ۾ مون وٽ آيو، مون چيو گهڻيون قسطون جمع ٿيون؟ چيائين هيتريون الائي گهڻا؟ چيائين ٻه لک پنجهتر هزار جمع ٿيون. مون چيو، چيائين پر اهي مان کپائي ڇڏيا. مون چيو، چيائين منهنجو بابو مري ويو سو خيرات ۾ کپائي ڇڏ. اڙي مون چيو چوري ڪري منهنجا پئسا تون خيرات ۾ کپايا. انهيء کان ڇورو جو ڀڳو ته رجسٽر به گم هو منهنجا پئسا به ويا. پر مون کي الله ڏيندو. پر اهو به هڪڙو طريقو آهي ته ڪنهن جو قرض لاهيو ۽ اوڌر ڪري لاهيو. پهرين ته مفت ۾ لاهيو. هاڻي منهنجو ته سڄو مفت ۾ 15 ئي لک هليا ويا. پر پر توهان اهو قرض به لاهي سگهو. ائين نه ته هٿئين قرض ڏئي وري چئو ته ڏوڪڙ ڏي، اهو آهي وياج. اها هاڻي آيت مان پڙهان ٿو، اهو سمجهو دماغ ۾. چئي ٿو جيڪو اهو وياج کائن ٿا، اهي جڏهن قبرن مان اٿندا، الا ڪما يقوم الذي يتخبطه الشيطان من المس، ته چريا ٿي اٿندا. ڇاڪاڻ ته اهي وياج خور چون ٿا ته واپار وياج جهڙو ئي آهي. هي جيڪي اسان جا هندو ڀائر عمرڪوٽ ۾ ماڻهن جون اهي دوريون سون رکي انهن کي وياج ڏين ٿا وري وٺن ٿا، اهي ٿا چون اهو ته اسان جو بزنيس آهي. بابا هندن جي اصلي مذهب ۾ به اهو بزنيس ڪونهي ڪو. چون ٿا ته جيڪو سو اهو بزنيس آهي. واحل الله بيع، الله بزنيس کي حلال ڪيو آهي ۽ وياج کي حرام ڪيو آهي. پوء الله چئي ٿو فمن جاءه موعظة من ربه، پوء جنهن تائين هي آيتون پهچن ٿيون، فانتهيٰ، تنهنجي ڪري وياج ڇڏي ڏيو. فله ما سلف، باقي جيڪي توهان جو ايڪچوئل ان کي پئسو ڏنل آهي اهو توهان ڀلي وٺو. وامره الي الله، ۽ آخرت ۾ ڪم الله ڏانهن سونپيل آهن. جن هيء عادت نه ڇڏي، سي دوزخي آهن، اهي منجهس سدائين رهڻ وارا آهن. مان هندو ڀائرن کي ٻانهون ٿو ٻڌان، توهان جي مذهب ۾ وياج، الله جي واسطي اهو توهان وياج ڏوڪڙن تي نه ڏيو، جيڪڏهن قرض ڏيو ٿا ته الله توهان جي مدد ڪندو، يا ته نه رکو. تنهن جي ڪر نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو آهي، آڪل ربا ترجمو ٿو ڪيان، ته سود کائڻ وارا، کارائڻ وارا، لکڻ وارا، ان جي گواهي ڏيڻ وارا ان تي الله جي لعنت آ ۽ ارشاد فرمائين سڀئي گناهه ۾ برابر شريڪ آهن فرمايو نبي ڪريم صلي الله عليه وسلم. اتي الله فرمائي ٿو يمحق الله ربا الله وياج جو کٽيو ناس ٿو ڪري اهو جيڪو تان وياج وٺو ٿا ان جو کٽيو ناس ٿو ڪري پر اس يربي صدقات خيراتن کي وڌائي ٿو، توهان کي رزق ۾ وڌائي ڏيندو، الله سڀ ڪنهن بي شڪر گنهگار کي دوست نه رکندو آهي. نبي ڪريم صلي الله عليه وسلم واهه جي اسان کي ڳالهه ٻڌائي آهي. حضرت ابو هريره کان روايت آهي رسول الله صلي الله عليه وسلم فرمايو اردوء ۾ مان ترجمو ٿو ڪيان جنهن پنهنجي پاڪ ڪمائيء مان هڪڙي ڪتل جي ڳڙي صدقو ڪيائين ته ادا هي کاء، وٺ سائين ڪتل جي ڳڙي هڪڙي. الله تعاليٰ ان ڳڙيء کي هٿ ۾ ٿو ڪري، ساڄي هٿ ۾. الله جي اها پاڪ ڪمائي قبول ٿو ڪري ۽ پوء ان خيرات ورائي ان ڪتل جي ڳڙي کي پالي ٿو. جيئن توهان ڪو ننڍڙو ڪو ڏاچي يا پنهنجو گابو پاليندا آهيو. تي ايستائين جو اها ککڙ جي ڳڙي خيرات ۾ پهاڙ جيتري ٿي ٿي وڃي، فرمايو نبي ڪريم صلي الله عليه وسلم. باقي الله فرمائي ٿو، ان الذين آمنوا وعملوا الصالحات جن ايمان آندو، چما چڱا ڪم ڪيا، نماز پڙهيائون، زڪوات ڏنائون، تن لاء سندس پالڻهار وٽ سندن اجر آهي ۽ نڪي کين ڪو ڀؤ آهي ۽ نڪي غمگين ٿيندا. اي ايمان وارؤ! الله کان ڊڄو، جيڪڏهن اوهين الله ۽ رسول کي مڃيندڙ آهيو ته جيڪي وياج مان رهيو آهي سو ڇڏيو. جيڪو وياج آهي ان مان اهي شيون ڇڏيو. پر جيڪڏهن ائين نه ڪندؤ، فَإِن لَمْ تَفْعَلُوا جي اهو نه ڪندؤ، فَأَذْنُوا ته پوء بحرب جنگ جو اعلان ٿو ڪجي، من الله الله جي طرفان ۽ الله جي رسول جي طرفان، وان تبتم فلڪم رؤس اموالڪم هاڻي جيڪڏهن توبهه ڪيو ٿا ته جيڪو توهان قرض ڏنو اهو توهان کي ملندو پر وياج نه وٺو، ولا لا تظلمون ولا تظلمون نه توهان سان ظلم ٿئي ۽ نه توهان ٻئي تان ظلم ڪيو ڇو ته وياج ظلم آ. ها جيڪڏهن جنهن ڏي توهان جو قرض آ جيڪڏهن قرضي سڃو آ ته ان کي مهلت ڏيو. هاڻي هن کان وياج ته 2000 ڏيڻ آسان آ پر 20000 ته نٿو ڏئي سگهي ته پوء چئي ٿو ان ڪان ذو عسرة جي ان وٽ سڃو آ فنظرة الي ميسرة ته ان کي ٿوري مهلت ڏيڻ لازم آ. وان تصدقوا پر جي ايڏو غريب آ ته ڇڏي ڏيوس ان کي ڇڏي ڏيو خير لڪم ان ڪنتم تعلمون ته الله ان لاء بهتر آ جيڪو توهان ڪيو ٿا. بريڪ وٺون ٿا. السلام عليڪم رحمة الله وبرڪاته سحري ٽائيم ۾ چڱو وقت ٿي ويو آهي الله تعالي توهان کي استقامت ڏيندو صبر ڏيندو توهان ٻڌندو اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سوره بقره جي آخر ۾ پهتا آهيون رب سائين فرمائي ٿو لله ما في السماوات وما في الارض يعني جيڪي آسمانن ۾ آهي زمين ۾ سا الله جي پراپرٽي آهي وان تبدو ما في انفسڪم و تخفو باقي الله پراپرٽي ته الله جي آهي پر چئي ٿو توهان جي دل ۾ جيڪڏهن ڪا شيء لڪايو ٿا يا ظاهر ڪيو ٿا يحاسبڪم به الله انهيء جو به توهان کي الله کي حساب ڏيڻو آهي فيغفر لمن يشاء ويعذب من يشاء الله جي مرضي آهي ڪنهن کي مغفرت ڪري ڪنهن کي عذاب ڪري والله علي ڪل شيء قدير بيشڪ الله سڀ ڪنهن شيء تي وس وارو آهي باقي پيغمبر محمد صلي الله عليه وسلم ڏانهن جيڪي سندس پالڻهار کان لاٿو ويو سو ان مڃيو آهي ۽ مومنن به هي جيڪو قرآن پاڪ نبي ڪريم لاٿو ويو آهي نبي سائين به ان کي مڃيو آهي مومنن به ۽ سڀ ڪنهن الله، سندن ملائڪن، سندن ڪتابن، رسولن کي مڃيو. چون ٿا ته چون ٿا ته لا نفرق بين احد من رسله اسان سڀني رسولن جي عزت ٿا ڪيون. حضرت عيسيٰ عليه السلام به اسان کي پيارو آهي، ان جي عزت ڪيون ٿا، موسيٰ عليه السلام، حضرت دائود عليه السلام، سڀني اسان انهن ۾ فرق ڪونه ٿا ڪيون. وقالو ۽ چون ٿا انهن جي امت ۾ جيڪي نيڪ ها، صحابي ها، چون سمعنا اسان الله جو قرآن ٻڌو، اطعنا اسان ان تي عمل ڪيون ٿا، اسان ان جا حڪم مڃون ٿا، غفرانک، اي اسان جا پالڻهار تنهنجي بخشش گهرون ٿا ۽ تو ڏانهن اسان کي موٽڻو آهي. پوء الله تعاليٰ چوي ٿو، لا يڪلف الله نفسا الا وسعها چئي ٿو مان توهان کي جيترو توهان کي طاقت ڏني ان کان وڌيڪ ته توهان کي ڪونه ٿو چوان ته توهان ٻه ٽنگون مٿي کڻي بيهي رهو يا اهڙو ڪم ڪيو جيڪو توهان جي وس ۾ ڪونهي يا ايڏو پئسو جو توهان وٽ آهي ئي ڪونه يا يا جيڪو سڄو گهر ٻهاري ڏئي ڇڏيو بک تي ويهي رهو چئي ٿو، لا يڪلف الله نفسا الا وسعها الله ڪنهن کي سندس وس ڌاران تڪليف نه ڏيندو آهي ۽ جيڪو چڱو ڪم آيائين سو سندس فائدي لاء آهي جيڪو توهان ڪم ڪيو ٿا الله جي چڱائي لاء توهان جي فائدي لاء ۽ جيڪڏهن بڇڙو ڪم آيائين سو مٿس آهي اي اسان جا پالڻهار! ڇا ٿا چون؟ ربنا، اي اسان جا پالڻهار، لا تؤاخذنا ان نسينا او اخطانا، باقي هاڻي توکان ٻانهون ٿا ٻڌون ته اسان کان جيڪڏهن ڪا ويسر ۾ غلطي ٿئي يا ڪا اسان کان چڪ ٿي وئي آ، معاف ضرور ڪجانء، الله تعاليٰ کان اسين گهرون ٿا. ۽ وري ٿو چوي، ربنا لا تحمل علينا اصرا، اي پالڻهار اسان تي ايڏو وزن نه رکجانء ڪما حملته علي الذين من قبلنا جو اڳين تي رکي تو ان کي برباد ڪيو، ربنا ولا تحملنا الله کي الله سين اسان تي ايڏو بار نه رکجانء ما لا طاقت لنا جو اسين کڻڻ جي سگهه به نه هجي، واعف عنا الله سين اسان کي معاف ڪر، واغفر لنا اسان کي بخش ڪر ۽ اسان تي مهر ڪر، تون اسان جو سائين آهين تنهنجي تنهن ڪري اسان کي ڪافر ٽولي تي سوڀ ڏي. اها اسان سوره بقره ختم ڪئي، سوره بقره قرآن جي چوٽي آ ۽ آيت الڪرسي وري ان سورة بقره ۾ آء سڄي ان سورتن جو سردار آ جيڪو توهان کي اڄ مون ايڪسپلين ڪري ٻڌايو آ. هاڻي الحمدلله هلون ٿا سورة آل عمران تي. رب سائين فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم الف لام ميم الله لا اله الا هو معنيٰ الله کان سواء ڪوئي عبادت لائق نه الله کان سواء ٻئي ڪنهن کي به توهان نه سڏيندؤ ها ڪنهن کي سڏيندو جيڪو سڏ نه ٿو ٻڌي، باقي جيڪو سڏ ٻڌي ٿو ۽ ان وٽ اها شيء آهي ان کان توهان وٺي سگهو ٿا. ماء کي چوندو امان ماني ڏي، جي ماء ويٺي آهي چلهه تي ٻڌي ٿي ۽ ماني پچائي ڏيندي، ان ۾ ڏوهه ڪونهي ڪو. پر جيڪڏهن ماء توهان ويٺا آهيو حيدرآباد ماء ويٺي آهي لاڙڪاڻي ۾ ۽ هتان چئو امان ماني ڏي ته اهو شرڪ آهي، ڇو ته جڏهن ٻڌئي ڪانه ٿي ته ته پوء الله ته ڪانهي، الله ته سڀ ٻڌي ٿو، ساهه جي رڳ ۾ ويجهو آهي، هوء ڪيئن ٻڌندي؟ ۽ جي توهان کي يقين آهي ته مان امان ٻڌي ٿي ۽ وري يقين اٿو ته ماني مون کي پهچائيندي، ڪيئن پهچائيندي؟ ٽي سي ايس ڪندي؟ اهو شرڪ آهي. جڏهن ڪير نٿو ٻڌي ته انهيء کان گهرڻ شرڪ آهي. جنهن جي هٿ ۾ پراپرٽي ڪانهي، انهيء کان گهرڻ شرڪ آهي. ته الله فرمائي ٿو، الله لا اله الا هو، الله ئي آهي جو هر عبادت جو لائق آهي، انهيء کان گهربو، الحي القيوم سدائين جيئرو ۽ پاور ۾ آهي. نزل عليک الڪتاب بالحق هي جيڪو قرآن شريف آهي، اهو ڪتاب سچ سان توهان ڏي موڪليو اٿئي. مصدقا لما بين يديه ۽ هي قرآن اڳين قرآنن کي به سچو ڪري ٿو، وانزل التورات والانجيل ۽ تورات يهودين تي حضرت موسيٰ عليه السلام تي انجيل حضرت عيسيٰ تي لاٿائين. هن ۾ ڪونهي پر صابئين معنيٰ هندو ڀائر جيڪي آهن انهن جا به جيڪي رگ ويد آهن اهي به ڀڳوان وٽان معنيٰ خدا وٽان آيل آهن ڇو ته انهن جون تمام گهڻيون آيتون ساڳيون قرآن واريون آهن ڇو ته قرآن جيڪو آهي سو انهيء جون بائيبل ۾ سڀ الله ته ساڳو ئي آهي نه سسٽم ساڳو آهي تنهن جي ڪري هن حڪم تقريبن ساڳا ڏنا آهن پر ٽائيم جي ويريئيشن جي ڪري هن شين ۾ تبديلي ڪئي آهي. ان الله لا يخفي عليه شيء بيشڪ الله تي ڪا شيء نڪي زمين ۾ آسمان ۾ ڳجهي رهندي آهي ۽ هو الذي يصورڪم في الارحام ڪيف يشاء جڏهن توهان ماء جي پيٽ ۾ ٻار پيدا ٿئي ٿو ته رحم ۾ ان جي شڪل جيئن وڻيس تيئن ٺاهي سهڻو ڪري، نڪ وڏو ڪري، ڪارو ڪري، رنگ اڇو ڪري، الله جي مرضي آ. لا اله الا هو العزيز الحڪيم بيشڪ ان کان سواء ڪوئي عبادت جو لائق ناهي، اهو ئي غالب حڪمت وارو آهي. چئي ٿو هو الذي انزل عليک الڪتاب ۽ الله اهو آهي جنهن تهان توتي هي قرآن لاٿو هاڻي جنهن مان ڪي آيتون محڪم آهن ۽ انهن جي معنيٰ صاف آهي، اهي ڪتاب جو اصل آهن ۽ ٻيون آيتون متشابه آهن، ڪجهه آيتون اهڙيون آهن جيڪي توهان هينئر سمجهي نه سگهندؤ. مثال طور الله سائين فرمايو آهي، ان السماوات والارض ڪانتا رتقا معنيٰ زمين آسمان سڄو ڪائنات ڳنڍيل هئي پاڻ ۾، ففتقناهما معنيٰ پوء اسان بگ بينگ ڪيو. هاڻي انهيء جي معنيٰ ڪير ڪندو اها؟ جڏهن هيء بگ بينگ جي ٿيوري آئي ۽ سائنسٽسٽ ڏٺو ته ڪائنات سڄي ڳنڍيل هئي، پوء بگ بينگ ٿيو آهي ته ٿيو آهي. هاڻي اهي آيت جي معنيٰ ان زماني ۾ ڪير ڪندو؟ ڪير سمجهندو ته اهي آهن متشابهات. متشابهات معنيٰ اهڙيون آيتون جيئن جيئن سائنس ترقي ڪندي ته اها شيء خبر. مثال طور حضرت سليمان عليه السلام چيو ته ان بلقيس راڻيء جو تخت کڻي اچو ته جن ويٺو انهيء چيو ته مان چئن پنجن ڪلاڪن ۾ کڻي جيستائين توهان جي مجلس هلي پئي ٿي ته توهان اٿندڙ کان اڳ ۾ کڻي ايندس پر هڪڙو شخص هو جنهن وٽ الله ٽيڪنالاجي ڏني علم هئس ڇو ته الله وارو علم ڪنهن کي به ڏئي سگهي ٿو هن چيو ته سليمان عليه السلام تان اک ڇنڀندي تخت اچي ويندو. اک جو ڇنڀي ته واقعي تخت سامهون پيو آهي ته سليمان عليه السلام ڇا ٿو چئي ته هي جيڪو شيء ٿي آهي مون کي الله آزمائي ٿو ته مان الله جو شڪر ڪيان ٿو يا نٿو ڪيان ته اها ڪهڙي شيء هئي ۽ وري جڏهن هو بلقيس آئي آهي ته حضرت سليمان عليه السلام پنهنجي صاحب ۾ چيو ته ٿورو رنگ مٽايوس پوء هن کي ڏسين ڀلا هي تخت جي باري ۾ ڇا ٿي چئين، اهو تنهنجو؟ چيائين، لڳي ته اهڙو ئي ٿو. پر انهيء جو مطلب ناهي ته سندس تخت چوري ٿي ويو. هوء اتان آئي آ، پنهنجو تخت ڏسي آئي آ، جي اهو تخت چوري ٿي هيڏي رکن ها ته رڙيون ڪندي اچي ها ته منهنجو تخت چورائي ڇو کڻي آيا هو؟ معنيٰ اها ڪوانٽم اينٽينگلمينٽ آ ته معنيٰ ٻه شيون ايٽ ا ٽائيم هڪڙي جاء تي ٿي سگهن ٿيون جيڪي هينئر هي ايڪسپيريمينٽ ڪن ٿا ته ڪيترا پروٽان ۽ اليڪٽرانس جيڪي آهن سي ٻئي ٻن جاين تي ڏسن ٿا ساڳي شيء ساڳي شيء هن پاسي به آهي ته اهي شيون ڪٿان اينديون انهن جو ايڪسپلينيشن ڪٿان ٿيندي تڏهن ٿو چئي ته هڪڙيون ته آهن چٽيون قرآن جون آيتون آهن جنهن جي معنيٰ ۾ ڪو مسئلو ئي ڪونهي ڪو مثال طور مثال طور الله فرمائي ٿو ڪئي من آية في السماوات والارض يمرون عليها وهم عنها معرضون معنيٰ چئي ٿو ته توهان الله جون ڪيتريون شيون ڏسو پئي ٿا الله جي ٽيڪنالاجي ڏسو پئي ٿا مٽي آ جنهن ۾ رڳو داڻو ٿا ڪڻڪ جو ته ڪڻڪ ٿي نڪري جي انب جي ککڙي ته انب ٿو نڪري مٺاڻ ٿو نڪري ليما ٿا نڪرن ته چئي ٿو الله جون آيتون وڃو ٿا پر اهو توهان تي اثر ڪونه ٿيون ڪن هاڻي هي آهي محڪم آيات، هن ۾ ڪا گنجائش ڪانهي سوچڻ جي ته الله چاهي ٿو ته انهن جي معنائون صاف آهن پر ڪي ڪي متشابه آهن. پوء ڇا آهي؟ فاما الذين في قلوبهم زيغ پوء جنهن جي دل ۾ بيماري آهي، نه ڪو سائنس جو علم اٿس، پوء انهن متشابه جون عجيب معنائون ڪندا. تنهن جي ڪري فيتبعون ما تشابه منه ابتغاء فتنة وابتغاء تاويله پوء وري پنهنجون معنائون ڪڍندا، پنهنجي لاء ڪجهه شيون ڪڍندا. جڏهن ڪه الله فرمائي ٿو، وما يعلم تاويل الا الله انهي جي معنيٰ ظاهر الله ئي ڄاڻي ٿو جيڪا اڳتي هلي سائنس جي ترقي سان ان آيتون صاف ظاهر ٿينديون پر راسخون في العلم جيڪي علم ۾ پڪا آهن سي چوندا آهن ته انهن کي مڃيوسين اها آيت اسان کي هينئر سمجهه ۾ نٿي اچي پر مڃون ٿا اهي مڙئي اسان جي پالڻهار وٽان آهن ۽ ڌيان وارن کان سواء ٻيو ڪو نصيحت نه وٺندو آهي. وما يذڪر الا اولو الالباب عقل وارا انهن شين کي سمجهندا آهن. تنهن جي ڪري رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو ته جيڪڏهن توهان اهڙا ماڻهو ڏسو جو قرآن جي انهن متشابه آيتن مان عجيب عجيب معنائون ڪڍن ٿا ته پوء فاولئک الذين سمي الله الله اهي ٿا نالا وٺو فاحذروا انهن کان ڀڄي وڃو انهن کي يعني جيڪي اهي اهي ان مان اٽڪلون ڪري ۽ پنهنجا ڏوڪڙ ثابت ڪن ۽ پيتيون ثابت ڪن ان آيتن جو مطلب ڪڍي ته اهي آهن انهن کان ڊڄو توهان انهن کان ڀڄو پرتي اڳتي اچي ٿو اي اسان جا ربنا لا تزغ قلوبنا بعد هديتنا اي اسان جا پالڻهار جڏهن تو اسان کي نه آيت هدايت ڏني پوء اسان جي دلين کي ڏنگائي نه ڏجانء اسان جي دلين کي ڦيرائجانء ۽ پاڻ وٽان اسان کي ٻاجهه عطا ڪر ڇو ته تون بخشڻهار آهين. اي اسان جا پالڻهار ربنا انک جامع للناس ليوم لا ريب فيه اي اسان جا پالڻهار تون ان ڏينهن ۾ ماڻهن کي گڏ ڪندڙ آهين جنهن ۾ ڪو شڪ نه آهي ڇو ته الله پنهنجي انجام کي نه ڦيرائيندو آهي ان الله لا يخلف الميعاد الله ڇو ڦيري جڏهن چئي ٿو مان قيامت ڪندس چئي ٿو مان جنت ڏيندس چئي ٿو مان جهنم ڪندس ته ڇو ڦرندو پنهنجي وعدي تان هو ته غني آهي نه هن کي واعدي تان ڦرڻ ڪمزوري هوندي آهي ته الله کي اهڙو طاقتور آهي الله سائين ڇو پنهنجي واعدي تان ڦرندو باقي ان الذين ڪفروا باقي جيڪي نٿا مڃن ڪفر ٿا ڪن لن تغني عنهم اموالهم نه انهن جو مال انهن کي ڪم ايندو ولا اولادهم نه ڪو اولاد من الله شيئا الله جي آڏو ذرو به اولئک وقود النار اهي دوزخ جو ٻارڻ ٿيندا ساڳئي نموني الله فرمائي ٿو ڪداب آل فرعون انهن جو حال فرعونن جي ۽ انهن جي حال جهڙو آهي معنيٰ فرعونن جهڙو هي مثال اسان کي ٿو ڏئي جي کان اڳوا انهن اسان جي آيتن کي ڪوڙو ڀانيو، چوندا نه نه اسان نٿا پڙهون، اسان کي جيڪو آهي ۽ فاخذهم الله بذنوبهم پوء الله سندن گناهن سببا کين پڪڙيو، الله سخت سزا ڏيندڙ آهي. تنهنجي ڪري اي پيغمبر صلي الله عليه وسلم ڪافرن کي چئو ته سگهو هيڻا ٿيندؤ، اي ڪافرو اهو ٽائيم ايندو جي تنهنجي مٿان اسلام جو غلبو ٿيندو ۽ دوزخ ڏانهن گڏ ڪيا ويندؤ ۽ اهو بڇڙو هنڌ آهي. هاڻي الله تعاليٰ سورة بدر جو بدر جي لڙائي جو ٿورو احوال ٿو ڏئي. اهو اڳتي ايندو انشاء الله مان ڪڏهن هڪ ٻن ڏينهن ۾ اهو بدر کي قرآن مان توهان کي چٽو ڏسيندس ان جي اسٽوري ڇا آهي پر هينئر ڇا آهي ته جڏهن بدر ۾ مسلمان ۽ ڪافر وڙهن پيا ته هو ٽيڻا هئا هي 300 کن ها، هو هزار کن ها، ليڪن الله تعاليٰ فرشتن کي حڪم ڪيو ته توهان مسلمانن جي مدد ڪيو ۽ ڇا ڪيو جو سونٽا کڻي انهن کي ڪنڌ ۽ پٺين وارا ٺوڪيو ته هاڻي ڪافر جڏهن وڙهي پيو مسلمان سان سامهون ته پويان واري ڪنڌ ۾ ڌڪ پيا لڳنس. انهيء مان ڪافرن اهو انڪلوڊ ڪيو ته مسلمان اسان کان تعداد ۾ ٻيڻا آهن. سو اهو هاڻي قرآن ۾ اچي ٿو قد ڪان لڪم آية في الفئتين التقتا انهن ٻن ٽولين جي پاڻ ۾ ويڙهه ڪرڻ ۾ اوهان لاء بيشڪ نشاني آهي. هڪڙي ٽولي الله جي واٽ ۾ وڙهي ۽ ٻي ڪافرن جي هئي پر اهي مسلمانن کين پنهنجو ٻيڻو اکين جي ڏيڍ سان ڏنو معنيٰ هو مسلمانن کي ٻيڻو پيا سمجهن ۽ الله جنهن کي وڻي تنهن کي پنهنجي مدد سان سگهه ڏيندو آهي ڇو ته ان ۾ سمجهه جي اکين وارن لاء عبرت آهي. الله اڳتي فرمائي ٿو، زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة چئي ٿو ته ماڻهن ۽ زالن ۽ پٽن ۽ سون ۽ چانديء جي وڏن وڏن سٿلن ڍيرن، نشان ڪيل گهوڙن، ڍورن، پوک جي سڌن جو پيار سينگاريو ويو آهي. اهي ڏاڍو ماڻهن کي وڻن ٿيون سڀئي شيون. ليڪن ذالڪ متاع الحيات الدنيا اهو دنيا جي حياتيء جو سامان آهي. ۽ الله وٽ چڱو موٽڻ جو هنڌ آ. اي پيغمبر! چئو ته آئون ان کان ڀلي شيء جو توهان کي ڏس ڏيان؟ پهريائين ته جن شرڪ کان پاڻ بچايو تن لاء سندس پالڻهار وٽ جنت آهي، جن جي هيٺان واهيون وهنديون آهن، منجهائون سدائين رهڻ وارا آهن. پاڪ زالون ۽ الله جي پاران راضپو هوندو ۽ الله ٻانهن کي ڏسندڙ آهي. ۽ جيڪي چون ٿا، ڪهڙا آهن الله جا ٻانها؟ جيڪي چون ٿا، ربنا اننا آمنا، الله سائين هاڻي ته اسان ڪنوينس ٿي ويا آهيون، اسين تو تي ايمان آندو آهي، الله جي رسول جيڪي اسان کي سنت ڏسي آهي ايڏي وڻي ٿي اسان کي، قرآن اسان کي متاثر ڪري ڇڏيو آهي، پر انسان آهيون، غلطي سلطي ٿي سگهي ٿي، فاغفر لنا ذنوبنا، پر تنهن ڪري اسان جا ڏوهه بخشجانء، وقنا عذاب النار ۽ باهه جي عذاب کان اسان بچائجانء. بلڪل اسان کي اهو به چوڻ کپي. انشاء الله. بريڪ وٺون ٿا پوء بريڪ کان پوء آخري سيڪٽر پورو ڪنداسين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته باقي هاڻي 15 منٽ برداشت ڪيو پر هن ۾ ڏاڍي اهم هڪڙي شيء توهان کي ٻڌايان ٿو مان. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. سورة آل عمران جي آيت نمبر 17 تمام اهم آيت آ ۽ انهي کي مان ٿورو ايڪسپلين ڪندس توهان کي. الصابرين معنيٰ مڙس ماڻهو، والصادقين سچا، وقانتين ۽ تابعداري ڪندڙ الله جي، والمنفقين ۽ سخي الله جي رستي ۾ خرچ ڪرڻ وارا، ومستغفرين ۽ ڏوهه بخشائڻ بالاسحار فجر جي ٽائيم تي، سحريء جي ٽائيم تي. اها سحري ڇا آهي؟ اڄ مان توهان کي اهو ايڪسپلين ٿو ڪيان. ۽ اها سحر ۾ الله کي پڪارڻ سڀني مذهبن ۾ آهي. پهرين ته اها سحري ڇا آهي؟ اهو سحريء جو جيڪو ٽائيم آهي اهو آهي ٽين بجي رات جو پنجين تائين. اهو سحر آهي. ثلث ليل ڪيلڪوليشن ڪندو حديث شريف ٻڌايان ٿو ته رسول الله صلي الله عليه وسلم فرمائي ٿو ته جڏهن رات جو ٽيون حصو بچي ٿو معنيٰ اهو ٽيون حصو آهي جيڪو سو ڇهه ڪلاڪ جيڪي رات آهي ان مان ٽيون حصو آهي ٽين بجي کان پنجين تائين ان کان پوء ته وري صبح جي روشني اچي ٿي وڃي ته چئي ٿو ته ينزل الله عز وجل ڪل ليلة الى السماء الدنيا الله تعالي آسمان ستن آسمانن مان اچي دنيا جي آسمان تي رات جو اچي ٿو لنصف ليل آخر او ثلث ليل رات جي آخري ٽئين حصي ۾ آخر پوء چوي ٿو فرمائي ٿو الله تعالي آهي ڪير جو مون کان گهري ته مان قبول ڪيان مون کان بخشش طلب ڪري ته مان ان کي بخش ڪيان ۽ مون کان گهري ته مان ان کي ڏيان استغفار ڪري ته مان مغفرت ڪيانس ۽ فجر جي جڏهن روشني شروع ٿي ٿي وڃي ايستائين رهي ٿو هاڻي اهو ڇا ٻين مذهبن ۾ به اهو ٽائيم آهي؟ اچو ته اچون هندن وٽ. هندن جي انهيء ٽائيم کي three A M waking up Hindu scripture quotes انهيء کي چئي ٿو برهما مهاروت. انهيء ٽائيم کي هندو چون ٿا برهما مهاروت جيڪو ٽي کان پنجين تائين هندو پريئر ڪن ٿا. اچو عيسائين وٽ، هي عيسائين آهن listen every day three A M to five M prayer عيسائي به ڪن ٿا. وري چئي ٿو هي جيڪي عيسائي say this three A M to five M prayer see what happens after seven day چئي ٿو ست ڏينهن جيڪڏهن توهان حضرت هي حضرت عيسيٰ کي ڏيکاريو ويٺا آهن ست ڏينهن جيڪڏهن توهان ان ٽي کان پنجين تائين الله کان گهرو ته ڏسو ڇا ٿو ٿئي ۽ سي دس ۽ مسلمانن وٽ به آهي say this at three A M prayer see what happens after ته اسلام ۾ به آهي ته الله کان ان ٽائيم تي گهرو ۽ سڀني مذهبن ۾ ٽي کان پنج آهي جنهن جو قرآن ۾ الله فرمايو آهي ته مون کان سحريء جي ٽائيم تي مون کان بخشش گهرن ٿا ۽ اڳتي هلون ٿا. شهد الله انه لا اله الا هو الله اها گواهي ڏني آهي ته انهيء کان سواء ڪو به عبادت جي لائق ناهي، الله کان سواء ٻئي ڪنهن کان به نه گهربو جيڪو ٻڌي ئي ڪونه ٿو، جيڪو جنهن تي سڏ ئي جنهن سائين ڪونه ٿو وڃي، ان کان ناهي گهرڻو، گهرڻو انهيء کان جيڪو ساهه جي رڳ کان ويجهو آهي. ۽ اها شاهدي فرشتا به ڏين ٿا، علم وارا به ڏين ٿا، جيڪي انصاف تي بيٺا آهن. ان کان سواء ڪوئي عبادت جي لائق ناهي اهو غالب حڪمت وارو آهي. ان الدين عند الله اسلام بيشڪ وڻندڙ دين الله وٽ اسلام آهي. باقي جن کي وما اختلف الذي اوتوا الڪتاب الا من بعد ما جاءهم العلم بغيا بينهم اڳين کي جيڪي ڪتاب ڏنا سي قرآن جي موجودگيء ۾ به هنن جيڪو آهي سو پاڻ ۾ ڪتاب ۾ تبديلي ڪئي، پاڻ ۾ ضد جي ڪري. ومن يڪفر بآيات الله الله جي جيڪو آيتن کي نه مڃيندو فان الله سريع الحساب پوء الله به حساب وٺڻ ۾ تڪڙ ڪندو، سخت آ. باقي فان حاجوڪ باقي توهان جي ڳالهه نٿا مڃين رسول الله صلي الله عليه وسلم ۽ اسان کي چئي ٿو جيڪي توهان سان وڙهن ٿا هن قرآن جي باري ۾ ته پوء چؤ، آئون ته پنهنجو منهن ۽ مان پنهنجي جنهن وقل اسلمت وجهي لله آئون پنهنجو منهن الله ڏي ڪري ڇڏيو ومن اتبعني ۽ منهنجي امت جي ماڻهن جيڪو منهنجو اتباع ڪندا اهي به الله ڏي انهن جو توجه قل للذين اوتوا الڪتاب ۽ چؤ ٻين مذهبن کي جن وٽ ڪتاب آهن جيڪي ويد وارا آهن زبور ۽ توريت وارا ۽ والاميين ۽ جيڪي اڻ پڙهيل آهن، ااسلمتم، ايمان، اسلام آندؤ، فان اسلموا جي اسلام آڻن، فقد اهتدوا ته هدايت يافته آهن، فان تولوا جي پٺي ڏين، فانما عليڪ البلاغ توهان جو ڪم آهي انهن تائين شيء پهچائڻ، والله بصير بالعباد الله ٻانهن هاڻي مانجا هندو ڀائرن ڏٺن نه ته اسان ته توهان جي مذهب کي به سمجهون ٿا ته توهان جو به اهو سحريء جو ٽائيم عبادت جو ٽائيم آهي عيسائين وٽ عبادت يهودين وٽ عبادت جو ٽائيم آهي قرآن به چئي ٿو سحريء ۾ گهرو ۽ رسول الله فرمايو ته آخري رات جي ٽئين حصي ۾ الله آسمان جي هيٺ اچي ٿو وڃي چئي ٿو آهي ڪير گهرڻ وارو اٿو اٿو اهو ٽائيم اٿو خدا کان گهرڻ وارو رزق وڌائڻ جي لاء اهو ٽائيم آهي توهان جي لاء سڀئي مذهبن ۾ اهو اچي چڪو آهي اسان به اٿون ان ٽائيم تي انشاء الله باقي جيڪي الله جي آيتن کي نٿا مڃين ۽ پيغمبرن کي ناهه ٿا ڪهن معنيٰ هتي هاڻي چون ٿا مسلمانن کي ڪهن ٿا، ماڻهن مان جيڪي کين انصاف جو حڪم ڪن ٿا تن کي ڪهن ٿا معنيٰ جيڪڏهن توهان چئو نه مان ايماندار آهيان آنيسٽ آهيان ته پوء توهان کي مارائيندا ۽ مان به آهيان نه ڪنسلٽنٽ آهيان ڪميشن ڪون ٿا وٺون ڪم صحيح ٿا ڪيون دشمني ڏاڍي مون سان ٿي وئي آهي منهنجي فيون روڪي ڇڏيون اٿن پيسا منهنجا روڪي ڇڏيا اٿن ته اي جي آفيس توهان جو بل نٿا ڪن ٻين جا ڪن ٿا ٺيڪي مان هڪڙو ٺيڪيدار جو بل ڪيا هاڻي مان پنجويهن ڪروڙن جو ٺيڪيدار جو بل سائن ڪري موڪليو نه هتي ڪم ڪيو انهي کي پيمينٽ ٿي مون کي ون پرسينٽ ڏين ٿا جيڪي منهنجا 25 لک ٿين ٿا اهو منهنجو بل روڪيو ويٺا آهن نه سائين نه توهان جو اي جي وارو اڪائونٽنٽ ڪري لعنت آهي هن اي جي اڪائونٽنٽ واري تي خدا جي مار پيس ته جيڪو آهي سو ڪن ٿا ته اهي آهن هاڻي اڃا ته مون کي قتل ڪونه ٿا ڪن، ٿي سگهي ٿو مارائي به ڇڏين ته ڀئي هي هن جي هوندي اسان ڪمائي ڪونه ٿا سگهون والله اعلم ته اهو ئي ته الله سائين فرمائي نه ته جيڪي پيغمبرن کي ناحق ڪون ٿا ۽ ماڻهن مان جيڪي کين انصاف جو حڪم ڪن ٿا تن کي به ڪوهن ٿا پوء کين ڏکوئيندڙ عذاب جو سڏ ڏي ۽ اهي آهن جن جي ڪمائي دنيا آخرت ۾ ناس ٿي وئي ۽ انهن جو ڪو واهرو ڪونهي ڪو. اي پيغمبر! جن کي ڪتاب مان ڪو ڀاڱو ڏنو ويو، تن کي نه ڏٺو اٿئي ڇا؟ الم تر الي الذين اوتوا نصيبا من الڪتاب هاڻي هندن جي ويدن ۾ به قرآن جو ٽڪرو موجود آ، بائيبل ۾ به هن قرآن جا ڪيترا حصا موجود آهن، زبور ۾ موجود آهن، ليڪن جيڪڏهن انهن کي قرآن ڏي سڏيو وڃي ٿو ليحڪم بينهم ته قرآن مطابق فيصلو ڪيو ته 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 پوء انهن مان هڪڙي ٽولي ڦري ويندي آهي ۽ هڪڙو وري مورڳو ئي منهن ميڙيندا آهن ته نه اهي هن سبب جي ڪري اهو ڇا جي ڪري انهن کي ڪهڙو فخر آهي جو هن سچي دين تي قرآن تي نه ٿا اچن ذالڪ بانهم جو انهي لاء قالوا لن تمسنا النار الا اياما معدوده چوندا اسان ڪتابن ۾ پڙهيو آهي ته جيڪڏهن اسان جو ڀڳوان تي يقين آهي يا حضرت عيسيٰ عليه السلام کي الله مڃون ٿا يا اهو ڪيون ٿا ته اسان کي جهنم ۾ وينداسين نه چند ڏينهن کان پوء الله ڪڍي ڇڏيندو. اهو اهو وهم آ اسان جي مسلمانن کي ٻيو چون ٿا ته بابا آخر ۾ سڀ مسلمان جنت ۾ ويندا ۽ قرآن ڇا ٿو چئي ذالک بانهم قالو اهو انهن جو اٽيٽيوڊ انهيء جي ڪري آ جو چون ٿا لن تمسنا النار الا اياما معدودات جهنم ۾ جيڪو باهه ۾ وينداسين نه چند ڏينهن وينداسين پر الله چئي ٿو غرهم في دينهم اهو جنهن به ڪتابن ۾ اهو لکيل ڏٺو اٿن اهو انهن جو دين هن کي ڌوڪو ٿو ڏئي ما ڪانو يفترون ڇو ته اهي آيتون ڪوڙ جون ٺاهيون ويون آهن اهو اسلام ۾ ڪونهن ڪي الله چئي ٿو پوء ڪهڙو حال ٿيندو جڏهن کين اهو ڏينهن جنهن ۾ ڪو شڪ نه آهي تنهن ۾ گڏ ڪنداسين سڀ ڪنهن ماڻهوء جيڪو ڪمايو تنهن جو کيس پورو بدلو ڏبو ۽ انهن سان ظلم نه ڪبو وهم لا يظلمون انهن کي ظلم آيت نمبر 25 سورة آل عمران پوء چيائين، اي پيغمبر! توهان دعا گهرو، چئو ۽ اسان کي به چئي ٿو گهرو، ڇا چئو؟ چئو، اي الله! ملڪ جا مالڪ! جنهن کي گهرين تنهن کي بادشاهي ڏين، جنهن کان وڻئي تنهن کان بادشاهي کسين، جنهن کي گهرين تنهن کي مان وارو ڪرين، جنهن کي وڻئي تنهن کي بي مانو ڪرين، تنهنجي هٿ ۾ چڱائي آ، ڇو ته تون سڀ شيء تي وس وارو آهين، انک عليٰ ڪل شيء قدير. باقي تولج الليل في النهار، رب سائين تون رات کي گهٽائي ڏينهن ٿو آڻين ۽ ڏينهن کي گهٽائي رات ٿو آڻين، موئي مان جيري کي ڪڍين ٿو، جيري مان موئي کي ڪڍين ٿو ۽ جنهن کي گهرين تنهن کي اڻ ڳڻي روزي ڏين ٿو بغير حساب، تنهن جي ڪر مؤمنن کي گهرجي ته مؤمنن کان سواء ڪافرن کي دوست نه ڪن يا اهڙن ماڻهن کي دوست نه ڪن جيڪي شرڪ ٿا ڪن، اهڙن کي سڏين ٿا جيڪي سڏ ڪون ٿا ٻڌن ۽ اهو پنهنجو ڪن ٿا، اهڙن سان دوستي نه رکو ۽ جيڪو ائين ڪندو تنهن جو الله جي دين سان ڪو واسطو ناهي. هن کان سواء انهن ڪافرن کي پاڻ بچائڻ لاء بچاء ڪيو، معنيٰ انهن کان بچو، الله پاڻ کي پاڻ کان اوهان کي ڊيڄاريندو آهي. والي الله المصير ۽ الله ڏي توهان کي موٽڻو آهي. باقي نبي ڪريم صلي الله عليه وسلم چئين، ان قل ان تخفوا ما في صدورڪم چئو ته جيڪي اوهان جي دلين مان آهي سي جي سو جي لڪائيندائو يا پڌرو ڪندؤ ته ان کي الله ڄاڻندو آهي. جيڪي آسمانن ۾ آهي ۽ جيڪي زمين ۾ آهي سو به ڄاڻندو آهي ۽ الله سڀ ڪنهن شيء تي ساهه وارو آهي والله علي ڪل شيء قدير. باقي اهو ڏينهن اچڻو آهي يوم تجد ڪل نفس ما عملت من خير محضرا اهو ڏينهن ايندو جڏهن توهان کي اعمال نامو ملندو ته انهيء ڏينهن سڀ ڪو ماڻهو جيڪو چڱو ڪم ڪيائين جيڪو بڇڙو ڪم ڪيائين تنهن کي آڏو لهندو ان ڪتاب ۾ لکيل هوندس ۽ بڇڙو ڪم کي ڏسي ڇا چوندو گهرندو ته جيڪو سندس ۽ ان جي وچ ۾ گهڻي ڊيگهه هجي يعني تود لو ان بينها وبينه امدا معنيٰ اهو جيڪو مون بڇڙو ڪم ڪيو آهي، برائي ڪئي آهي، رشوت کاڌي اٿم، ڪوڙ هنيو اٿم، ڪاش اهو منهنجو عمل مون کان پري ٿي وڃي، مان ڀڄي وڃان. ۽ ويحذرڪم الله نفسه الله پاڻ کان اوهان کي ڊيڄاري ٿو ته مان اهو سڄي ٽيڪنالاجي آهي مان توهان سان ائين ڪندس ۽ الله ٻانهن تي گهڻو مهربان آهي ڇو مهربان آهي جو ايڊوانس ۾ ڏسي ٿو نه ته هيئن ٿيندو توهان سان ته سڌري وڃو باقي اي پيغمبر چئو ان قل ان ڪنتم تحبون الله جي توهان الله کي دوست رکندا آهيو ته ان جو هڪڙو ئي ذريعو آهي ته منهنجي تابعداري يعني محمد صلي الله عليه وسلم جي تابعداري ڪيو ته الله اوهان کي دوست رکندو ۽ اوهان جا گناهه اوهان کي بخشيندو الله بخشڻ يعني نبي سائين جي تابعداري جيڪي هن عمل چيا آهن ڪيو نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته جنهن شيء کان مان توهان کي روڪيان ٿو انهي ۾ توهان وٽ آپشن ڪونهي هنڊريڊ پرسنٽ رڪجي وڃو پر جنهن شيء جو مان توهان کي امر ڪيان ٿو ته هي شيء ڪيو، فائدي جي شيء آهي، ثواب جي شيء آهي، انهيء مان وس آهر جيتري ڪري سگهو ڪيو، اتي هنڊريڊ پرسينٽ جو شرط ڪونهي ڪو. تنهن جي ڪري نبي ڪريم فرمائي ٿو، من عمل عملا ليس عليه امرنا فهو رد يعني ته جنهن ڪو اهڙو عمل ڪيو جنهن تي اسان جو حڪم ناهي اهو رد آهي، اهو قبول ناهي. ان الله اصطفي آدم، بيشڪ الله آدم ۽ نوح ۽ ابراهيم جي اولاد ۽ عمران جي اولاد کي جهانن وارن تي سدورو ڪيو آهي. اهي جو پاڻ ۾ هڪٻئي جو نسل آهن ۽ الله ٻڌندڙ ڄاڻندڙ آهي. هاڻي اچي ٿو حضرت عمران جي زال. حضرت عمران جي زال چيو ته اي منهنجا پالڻهار! جيڪو منهنجي پيٽ ۾ آهي سو تو لاء آجو ڪيل آهي، معنيٰ مان تنهنجي نالي تي اهو ٻار ڇڏي نذر ٿي ڪيان، تنهنڪري مون کان قبول ڪر، ڇو ته تون ئي ٻڌندڙ ڄاڻندڙ آهين. ليڪن ڇا ٿيو؟ هن سمجهيو ته پٽ ڄڻيندس، ليڪن پوء جنهن ان ان کي ڄڻيائين، تڏهن چيائين ته اي منهنجا پالڻهار، مون ته ڌيء ڄڻي آهي، ۽ جيڪو ته الله چئي ٿو ته مون کي ته خبر آهي ته جيڪو ڄڻيو اٿئي الله کي ته اڳ ئي خبر هئي. چيائين ته سائين الله سائين هاڻي پٽ ڌيء جهڙو نه آهي، مون سندس نالو مريم رکيو آهي ۽ ان کي ۽ سندس نسل کي شيطان جي شر کان تنهنجي پناهه ۾ چيان ٿي، ڀلا گهٽ ۾ گهٽ هن کي شيطان هن جي نسل کي شيطان کان دور ڪر. ۽ پوء ان کي سندس پالهار چبو چڱي قبول سان قبوليو. الله قبول ڪيس. چيائين بس اها تنهنجي ڌيء به مون کي قبول آهي ڇو تو مون کي نذر ڪئي آهي. ۽ جيڪو آهي سو پوء الله تعاليٰ ان کي چڱي پالڻ طرح پاليائين ۽ سنڀاليندو زڪريا عليه السلام ان جي حوالي ڪيائونس. سبحان الله. هاڻي ڇا هو ته زڪريا عليه السلام هن کي پاليو. هڪ دفعي سندس ڪمري ۾ ويو حجري ۾ ويو ته وجد عندها رزقا هڪڙي هڪڙي شيون پئي کائي ته حيران ٿي ويو ته هي شيون ته اسان وٽ ٿين ئي ڪونه ٿيون يا هي ميوي جو موسم ئي ڪونهي ته چيس ٿو قال يا مريم انا لڪي هذا چي هي شيون ڪٿان آنديون اٿئي قالت ته اها جواب ۾ چئي ٿي هو من عند الله اهو منهنجي رب جي طرفان آهي ان الله يرزق من يشاء بغير حساب اهو الله کي جيڪو وڻي نه جنهن کي اڻ ڳڻ روزي ٿو ڏئي، ڳڻي ڪونه ٿو ڏئي. ته حيران ٿي ويو زڪريا عليه السلام. تنهن جي ڪري چيائين، واهه واهه، هن کي جيڪڏهن الله اهڙيون شيون ڏنيون آهي جو هتي ڪونهن يا بي موسم ميوا ڏنا اٿئي ته پوء مان هيترو پوڙهو ٿي ويو آهيان، عمر مون کي پٽ نه ڏنو اٿئي ته بي موسم مون کي به ڏئي سگهي ٿو. ڊوڙ پائي وڃي ڪريو سجدي ۾ ۽ الله ڏي هٿ ڪيائين. چئي ٿو، هنالڪ دعا زڪريا ربه. اتي يڪدم اهو به ٿو ڪري، چئي ٿو هن کي مليو آهي ته مان ڇو نه گهران؟ چئي ٿو قال، چيائين، ربي، اي منهنجا رب سائين، هب لي من لدنک ذرية طيبة، پاڻ وٽان مون کي چڱو اولاد بخش. انک سميع الدعاء، ڇو ته الله سائين تون دعا ٻڌندڙ آهين نه، ته منهنجو به ڪم ڪر، هاڻي هيڏي ڪيو اٿئي ته مون کي به ڏي. الله تعاليٰ فرشتو موڪليو، فنادى الملائڪة قائم يصلي في المحراب، هو نماز پئي محراب ۾ پڙهيائين، فرشتي اچي ڳالهايس. فرشتو چئيس ٿو ان الله يبشرڪ ب معنيٰ رسول هو تڏهن ته فرشتو آيس نه، الله جو نبيء وٽ ايندو آهي ٻئي وٽ ته ڪونه ايندو نه ڪو ڳالهائيندو. ان الله يبشرڪ بيحيٰ الله سائين توکي مبارڪ ڏئي ٿو هڪ پٽ جي جنهن جو نالو هوندو يحيٰ جو الله جي حڪم سان مصدق بڪلمة من الله جيڪو حضرت عيسيٰ جي دين کي سچو چوندو ان جي قرآن کي سچو چوندو ۽ جيڪو سچو ڪندڙ سردار هوندو ۽ نبيا من الصالحين اهو به صالح نبين مان ٿيندو. جي منهنجي خيال ته هاڻي ٽائيم ختم ٿي ويو آهي مان سمجهان ٿو اها جيڪا بي بي مريم واري اسٽوري وري سڀاڻي شروع ڪنداسين ته ڏسون ته اهو ڪيئن الله ڪم ٿو ڪري ته ڇا اسان سان نٿو ڪري سگهي ڇا اسان الله کان ٽي کان پنجين بجي فجر جو ڪا الله شاهه کان اهڙي نٿا گهري سگهون جيڪا ظاهري طور ممڪن ئي ڪانهي الله ڏئي سگهي ٿو ڏيندو انشاء الله تعالي ٺيڪ آ موڪلاڻي آ وري انشاء الله ساڳي ٽائيم تي گڏ هونداسين سبحان ربک رب العزت عما يصفون وسلام علی المرسلين والحمد لله رب العالمين. عظمت رمضان عظمت رمضان.